لا ينقرن صباح نقو انت حركم زي اتبديل مصيو انا هنا بصقوع نخونا نحنا كاليتي دما املا عالم زلو زختمت اد زي بلو مالتيو اذا اد زي بالك زختم زبلو نملي كونتن اد زي بلو سب زي كله تسمع لبو يتسبر هدي كاليتي صمدو دما نمصا صمدو تقبل ولا سمش هاغراويو واي غرابت شچين نابل الزرب اب صمدو خلقا صلات ناي تغرحش كاختعرق لك مالدي صلات ناي تغرلو مالتي مناتو واي زي سبزي غراباتاچين نابل نز سبزي يبلو نيرو صافي ابي عليكا غراباتين دي حقي بوكوها غلبلو نيربش سو صلات አለው صلات كلكا امس تغارو አይተعرقنيها اتمنسي كابلو بوغت فلو اتقيمتا زخونه يكون ابي ارترا زقمت تغراوا يكون غلي يكون اندحر صمدو غيركا سلام اندحر غيركا ناي سلام قالات حشكا تغعزلكا ابغون كوفا بيلوسي بزعبا سوتي بكبرت ترديكالو بكبرت نفسها ذهبت عده نهاجر انا وصلنا تلبدات ابونا وطا يشرمط علينا وطا اباتو مزيغرا وطا كمان ايدا تجي از دغبر للو كيدي بطعم يزحزن بايزوي لا ازي كمزا عينت ستايل بسنه سرع بمنغست تعديلوم كمو بدو سلستبحالو از قول عزي كاب مريتال ايدو كيمسلكم بقى دق سوات صرفو تباهيلي هجي دق سوات صرفو اندحر تباهيلو ترديكم አለው በመንግስት ኤርትራም ተባሂሎ ህጅ ራይዎ ትነቀቱ መንግስት ኤርትራ ራይዮ ክብረት ከም ደይብሎ አብ ደቅ ስዋአትን በዚህ ካትፈልጥ አብ ቅድማ አምላኽ አነ በጣም ደንዚዜ ህጂ ከምዛ አይነት ነገርሲ ሸለል ወትፈሉ በቃ ሸለል በሎ ከልበሎ አዘር እዚ ቀሊል ከይመስለካ እዚ ክሳድ የቀንጥቢ ትፈልዲኻ ክሳድ የቀንጥቢ ምናልባት ተረዲካሉ ናይ ጊዜ ጉዳይ ወይን ድማ ኣብቲ ዘለኻዮ ዘይጥዕም ይኸውን እንበር ብለካለሁ ክሳድ ይቁርጽ እዚ ታትብለካለሁ ሕጂ እዚ ድገብሮ ደሎ እዚ ቆልዓዚ በሓፈሹ ብሽጋራ ብገለመለ ቀሽሾሞ ሶርበል ኢሎም رايو تبديلو كنصوص صورة بليلوم كم يعني الدراما يدكايدلو رايو وطرح إذا الدراما زي كنقرأ كأزي كونن كابدي جزاء تازمتت هم ما نفلتينا إذا نايمي اللي قد يكون كتفتور اللي كاتا دنقورو دشار متع مالتي نايفي اللي قد يكون نايزبا نايمي اللي قد يكون إذا نايمورو هزب إرترا قد يكون تفلديها إذا نايمورو هزب إرترا قد يكون ناي حادث بولكي كمزي ليو سوري ليو كمز قلبي تيو قال ازي اي تحسبو برازر ازي كنقركا ازي كبد غايب اللعني زي كبد غايب اللعني ولا انت نقر كبد دبلع زربا يكون ازي سلازي واقاها كتركبيها قلت غيرها نقركا واقاها كتركبيها معس بزي يقدس قلت غيرها سمع ايازيا قوريسكم سدللو ترديكالو سلازي سوى أبي إرترا يكبرني بايزوي سوى أبي إرترا يكبرني مرعى يودمازي رايو أبو من أديو من زحاقفو سبات أبشودن كوفيلو نتي أبون أديون دسوى نسله أجر نسله هزبن أبزي ميديا زي كنا أسكالو بدالي كونن إلوم كشت روداد اليوم برازر ازي كنغركا ازي مالي يفلال صكاي انا ميلي كنغركا نميلي كمزي سوري بقى تدبيسو واو كتعب تزربا نابي كتوسدو حسما نابي كتسغاغر وغليهم ترديكم አለው ስለዚህ እዚ ጉዳይ በስነ ስርዓት በህግን ህጋውነትን በአንቀጽ ተጻሒፉ ተረዲካሎ አብዝሆነ ኤምባሲታት ይሁን
أبزخون كومينيتات يخون كرأة كم دلو كنقبرينا بطعم يزقر زيا كبالي كأيح مسمر تبهال زيا انكو كأيح مسمر سوء مصرافي سوء كنقركا بهزب إرترا كبوري بمنقستي إرترا أي كبرنبر بهزب إرترا زند كبوري بايزوي بمنقستي إرترا كبور أيكونن إزنا قرز سيمبلي إذا قول عزي كم تريود لهم نزل تزاري بوزي ولا هانت كبلو ويكلوني نحن عجن تردي كالو قط عند خون السجوم تلا اتاقط عند خون السجوم تنما هجي اي نغركم نينا هجي اي تنغرني ازيا ጉዳይ ዚያ كتري وايهم ግን እንታይ ከም ተወልድ كتري وايهم ነዚ ነገር እዚ ዝገበረሰብ ነዚ ሓሲቢ ተረዲኩም አሎ ካለከ ይመስለኩም ሓሲቢ ተዛሪብዋ ሓሲቢ ተዛሪቡ ዝ ፊልሞን ድባል ቆላ ሓሲቢ ተዛሪብዋ ካለከ ይመስለካ ከይፈለጠዶ ወይን ገለዶ አዲዩ ጸሪፉ አዲዩ ሽህ ግዜ ትጸረፍ ናይዚ ፊልሞን ድባል አዲዩሲ ሽህ ግዜ ትጸረፍ በህይወት አላዶ ትነብራላ ክንድገለ ተኸውን ሰበይት አላዶ ተረዲኩም አሎ አላዶ በህይወት አዲዩ ሐቀይ እዚህ አንዴ አዲዩ زي عندي أدي زي عديو نتفيلون زبال عدي زي كنت قالت خون رايا حساب كم دي بالله سفلت تديو عدي زي ترديكم قالوا عديو كوفا بيلو أبزي بسبب عدخل صوت كله بتعمي يزقر بتعمي يدحزن عديخا حقيب كام ساخا ترديكالو نزا هاجر زيا كندس افر دي جبرتلو عديو سيب لكالو كندزيا افر زي جبرتلكا عد كوفا بيل كاب شودن ناخا برهان نممصا زتقالست عد مون مولو حزب ኤርትራ برهان نممصا زتقالست عد مصراف انتاي كتبلو تخيل ابزينا خنزارب دلنا يرادالج ابزيو اتقولا دخونه سب تصرفه ايتازوني ግልጽ ገራህ ነገረኩም አይታዞን ምክንያቱም ድዛረቦ ቃላት ብዙ ሄደሎ እትቆላ አና ብዙ ሚዲያ ድጻረፎ ወደለኹ ሲሉ አነ ናዴና ፍቆታለን ይሉ አነ አዴ በጣም ይድናፍቃ ይሉ ተረዲኩም አሎ ሐቂ ተዛሪው ስቅበል አምሃራይና እናት ተበዳ ሄሎ ትብል ደለኻ نمني قاهلو ناسكا هيلو كلا كالي مالتي لهان هجسي الصغان دحر كوينكا ودي شار مطايلة كالو خاريدو النات اللبدات الصغان دحر كوينكا مالتي كالفيك اندحر كوينو بمداي كونن هجي بتعمي زقرب عبزو تريوهم دلهم رايو عديون فيلمون زي رايوا ورقه تشليما فخخسنا ورق يا ازنا غيرا زي عدنا ኤርትራ يقول كلت عينت عدي አይደለኮ ይለኩም ሃንቲ ክነግረኩም ሃንቲ ክነግረካ ብሎክ ብለካ ያጂ ናይ ሞዳታ ሄሎ ብሎክ ናስከቶ ናቶ نعم وداتا بلوك تبهالي حج هيلو صنع نا كفان اوكي نابتي ندا بلوك صنع تشاو دو صاكا سبيل نابزيا እንጂ ለመንቲ በተኸይዶም ድማ ሚኪ በጀኻ ብሎ ኪልካና አውጪኻና በጀኻ ካብታ ብሎ ካውጻና ዝልምኑ ክነግረኩም አይከል ናብ ቅድመ አምላክ አንስ በጣም ይዝገርመን ከማን ሰብ ሓደ አይነት መትከልከል ወለው እንዳር ተጻሪፍካ ቦጌርካ ተጠፈ ብሎክ ትባሃል ህጂ ህዋት ብዛባ ዝቆልዓ ንዛረቢና ክልተ አይነት አደ አይደላ ሃንቲ ዋጋ ከይከፈለ ደቃ ሐቂፋ አብደጋ ዓለም ኮይና ሀገሬ ትብል ሃንቲ ድማ ጅግና በሙላድ ዘይት ርብርብ አደ ኤርትራዊት አብ ኤርትራ ትነብር ግልጽ ገሬ ይዛረብ አይደለው ዋጋ በመክፋል ይወላችሁ ልባዝ ጠፋ ኤርትራዊት አደ አብ ኤርትራ አላ አብደጋ ዓለም ኮይና ድማ ተረዲኩም አሎ ተደለይት ሽንታ ጻዕዳት ተደለይት ሽንታ ንጸሊምት
ከም በዓል እዚን ተረዲኩም አሎ ኮፍ አቢሎም እንታይ ይገብራሉ አመሲልካ ደቀን ሐቂፈን ንደቀን ድማ ከም ድሌትካ ስው ጽረፍ ተደሊኻ ከም ድሌትካ ግበር ተደሊኻ ነቲ ህዝብ ሕራዓሉ ገለ እንዳበለ ትምዕድ አደ ከምዚ ያላ ክልተ አይነት አደ ያደላ ይለኩም ስለዚህ አዲኻ ክብርቲ ኮነትን ፊልሞን አዲኻ ክብርቲ ኮነትን ክብርት ተትኸውን ኣብ ሃገራ ምነበረን ኔራ አዲኻ ክብርት ተትኸውን አዲኻሲ ኣብ ኤርትራ ምነበረን ኔራ አዴታትና ኩቡራቴን ኣብ ሃገረን እንደልዋ አዲኻ ግን ክብርቲ ኮነትን ባይዘወይ ሕስርት ስለዝኾነት ኣብ ሾደንያ ትቕመጥ ደላ ሕስርት ስለዝኾነት ናብራ ስለዘይጣዓማ ኣብ ኤርትራ ክትነብር ስለዘይከኣለት አብያ ትነብር ደላ ኣብ ሾደንያ ትነብር ደላ መንግስት ኤርትራ አጸሊማ ማለት ተረዲካሉ ነቱ ጉኑፍ ኢሳያስ አጸሊማ እንታይ ትገብርላ ኣብ ሾደንያ ትነብር ደላ ስለዚህ ነዛ ዋጋ ዝሃበት አደ ኤርትራዊት ተረዲካሉ ወዋ ጽናዕ ሞክሪ ብራዘር ሃረይ Noah. Right. Allora. Come down, bro. رايو انت فيديو كتفعلكم رايو طرح انت قفعوا رايو انا سيجر منكم لك شرمطه Come down, bro. Come down, bro. كازنا كامورايو تودت غريمو كوي بقى مين تاغر يا دينا بوينسي واغا كفيلا يدلدل رايو تودتي رايو مو واي قفئي بنتي يا دكتور حكا زوما بزوما خاي مالتي مانيش سجل يا بنتي بنتي دكتور حكا سجل نعم ده سجل سجل ود سجل يلو وريخي راي نزي شفينو من بلو نتحدم تيوم لكم دلهم ريخم ودو ذات حابي اني رازيا زربازيا نتقولاتي هانغولو زتنكفا قدميو كاليا يا قدميو كاليا كغرمكم تياز تنكفتو نحانغولو زيا مجمريا ملعليت مش لو دجغانو زيا تا قندي ميكي حتى نغر على زرصعخ يا ميكي ده الله مسيلك ميكي حنت نغر كنغرك انا خذكرك افي ازي سوري ازي فيلي نا اول يدغيمو بلاك الله سيريس ميكي فيلي انا كمزي صمام تواغايه كمزي هاغراوي غلغل كمز بحال يلن بقنعنا يزغيد ابز عالم زيا فيلي ناي اول يدغيموا كمي يدغيموا تلكاني نمعبل انت غيرمو زربا مس غبره اتا صمدو مقبال مس ابيا انتايلو نابحاتنتاتك كسغرك فيلي تدغما نزا زربا زيا واي نحنا نغهي واي نغهي نمنتاي نغهي هذا نيش قلعه مخنياتو اول دحري انت غيرو نفيلم صيو جغنا ايو از قلعه زي اباراتعو جغنا ايلو جورجو دحري انت غيرو نفيلم صيو از قلعه زي جغنا ايلو حجي نحدا نيش قلعه ودي 22 دي سوري 15 دي بدي قدس امصيخا زلع على زنام هاب مسدرو زقمط زلو مسكلو امصيخا زي عقم مسكام نعو ولا ودكتي خاتغبرول دلخا هدي إلك هتكاتو لك أوكي سكيب صبغ يعبه تجمعلو جين كتكاتو لك إتا في اللي زبالة أول زبالة إزغال عزيز ميلي حنت نجر أدق دفا سكي أدق دفا أبوك دفا حوز يبلك بعالم تنبر
أبي إرترا كون يرناينا شو من تحوات نيرمنا 10 تحوات نيرمنا نزم حوازي بلهم دكتو من نسيم من عركك من زريلك أدا زي بالكاتب لنا حو زي بالكاب عالم تدفر هاي قبلك لنا حو زي بالكاب لك لنا أب مود أتا هيوت كزحل فلك حو خاطرين أب عالم كنا كركا بدم زحل فلك ولا حو خان أبو خان أدي خانم إذا سبزي ميلي ولا حجي يقرأ تازبل دلو دفع في يومين بوشتي أزي نفعني يرد الدخون نايبو تاريخ زحل تدخون مجمرت أب كم درجة مودقن كنا كركا هذا كم حمص قد يفهم خيدهم أبز مدري زرع مدرخ قبران يروه بولاد دي قال ملا نايبو تاريخ نايبو ولدو كسن سنيروه كلايد ما يقرأ تزحت تاين برون جين أي تحزلوني إذا سبز فره اللو يحوات يبولون زخونة زمدون أبقون نخوينو كسا يبولون أبزا ما سمي دايم حوات دلوه حدا خلته أجهبلوه حدا خلته يصرفوه حدا خلته يتابعوه يحوات بهال بوبون بدن يبولون زغل عزي إذا في اللي زبلا ملي ترى يكون يصرفوه يردوهم كينو شوفونا زي كونت هاجراوي كم زي تخوينا هاجراوي بايتا خزب تخلي زي قدس معاسيو مع ساعاتيو مع سمعالتي مبر بايتا خزب تخلي كم زي غير كان دحر نحد هاجراوي شفافين كانوا تخيد هالليخا بوجوله مالتيو كم زي ناي جوجله دعش كم مالتيو نحنا دما ايرتراويان شفافونا زي كونسي أمك وام دلو زحيكا توصن أبت هاجراوي لخبط دبل زحيكا صباح نجو يحواتينا كنت حاقفين أمانة بلك على غميكي ولا تقام يزلهم حوناي هاجراو زل حواتينا انتي داي أفعالنا دلهم أتحساس أبحد خنمتسي بين الناس اللي تولدنا إذا قدنا دي حجي ملي إذا يقرأت زبالة تجاجيو يقرأت قبل عين برون صباح نجو عند حركم زي أتبدي له متيو أنا هنا بسقعين خونا نحنا كاليتي دما أمل عالم زلو زختمت عد زي بلهم مالتيو إذا عد زي بالك زختم زولهم نملي كونتن عد زي بلو سب زي كله تسمع لبي يتسبر هجي كاليتي صمدو دما نمصا صمدو تقبلوا ولا سمش هاجراويو واي غرابت شچين نابل الزرب أب صمدو خلخا صلات ناي تغار حشكا تعرق لك مالديو صلاتنا يتقرر له مالتيو مناتو وايز سبزي غراباتاچين نابله نز سبزي يبولون يرم صاسي ابي عليكا غراباتين دي حقي بوكو ها غلبلون يرمش سو صلات አለው صلات كلكا خمسه تغارو አይተعرقنيها እቲ መንእሰይ ካብ ልቡ ክገጥፈለዎ እቲ ቂምታ ዝኮነ ይኹን ኣብ ኤርትራ ዝቅመጥ ትግራዋይ ይኹን ገለ ይኹን እንድሕር ጽምዶ ጌርካ سلام دحر جيركا ناي سلام قالات حشكا تغعز لك صلخه اوشطها جيركا مستغارو وي مزدخونه سب معراق እዚ ሕጂ ውልቃው እንዲ ፊል ተራዩ ወይ ካሎ ሰባትካ ከምዚ ዓይነታት ተሐሳስባ ከይልወና ጽምዶ ተቀቢሉ ከሎ ግን ጎራባታችን እዩ ራዮ እንታይ ማለት ትግራዋይ ካ ማለት እዩ ትግራዋይ እንታይ ክናዓቃለዎ ንጽምዶ ካ ካታርም ደልኻ እርዳካ ለነቱ ጽምዶ ዝተቀበለ ይዛርደሉ ሶ ፊሊ بكل ነገራት نزول عيقدف هذا شو شابيدي كلايتها نميل اللي هتبصحتها يرترا قدام ما ينتظر بس عالم دك سوات يتبصحهم دحيرو دما دك تقادلتي دحيري دما نملع عاب إيرفا زول دما إذا هجر زيا نقول لهنا معرفة بتصحنا مالتيو بزي أفعال علي مالتيو بخبرة انتخونا نقول لهنا قدام النت ندحر كين ود سوي دحيري دما زقلقلة مالتيو ود تقادلي يخبر مالتيو دحيري دما كل سب كما ود زيغاد ما يخبر حجي في اللي صدرها غدان خاطرني فكاسي ود سو ود زختام كتبلو ود رشون كتبلو مچم اذا قنعنا زي بالعالم هذا معتي يقول لنا لكلمات نافكيدا حوكي ابزن روح زلنا اوروباسي مس مصانا زوم سدتኛ نبر دلنا بلكا برد قديفو نغركا اب كندي عامت اب تمودات عامت كون كلس برد حنت هاري مستطوبل بسنكي إيرتراو بلاك علىهم بسنكي تسلم لبو إيرتراوي برد قديفو زمعدي هاي فولتني بخمي برد قديفو بسنكي تسلم لبي إيرتراوي برد قديفو زعدمها تطوي له نقرك سيريس نقرك هذا هجي كاب إمتان كاب قالن كاب شفافونا قبالي لهم ميكن ارتقاق لها أنا خزاربك مسلي الصها أنا خقاق أقول غدمة كتصف عني مسلي قدنا خقاق أقول نصب عقب كتبلو انت حرق نفع عنها تبلن تلخا ميكن ناتقاقه تزفني هذا لها
دحرك تكرماش سايت صرلينها أنا حواتين سدرانيا نوستا تكرماش سو نسب كجاجو هلا يقرأ تجاجي خانو لنا زيا ناتي حسب أزمارينو حبل بلك على أزمارينو هو نا أزمارينو هوي ناتو أبي لارزيا يسدد عند اللوكيلي نا سدد مو كسر حدا تنكفلي وين هو نايب حكي صبوا حرين كياها وججان حونا يا بتغكل حدا سب تردي كالو أدلو هيوتو نفسه كله نجارو هيبكا كبكا تردي كالو تمليسكا بو محرام زي جبني بايزوي أنا تمالي بتعمي جري من بايزوي كله سب نزي فيلمون دبهالك شوفنا له زخدوا كيدتات كله رينا يوينا بتعمي دحزن بتعمي دحفر بايزوي كساب كمزي إيرتراو مودا سي زترأيلو ساعات أبزي خاطري بتعمي بكا زجرمك حدث كم تدبل كايو تجاجين دحر كوينو بأجو سوري ديبل انتايلو مسيلكا أنا سي سوري أيبلني سوري كبلن اللي هو مجمع تسعرفوا كبكا تقولعتي تماليسو سوري كم دبلوسي ينقرونيو بحدم بسا وي بشجارة تعليلو مخوني خيليو بتعمي دحزن انتاي عينت دنقورنا يدلو انتاي عينت أكايدا يدلو بتعمي قريم زود زنا مجمع زي يكون اندقاقة نحجم كالي نقرات يزاربنيو زفيلمون دبهال كلها تهات انققن جا مجمع انققن ترديكم علو ود ጎረቤታችን ድብል ቃል ደምጾሲ ካለማንም አይቆን ናይሰ ቡኮ መስፈለጥካ በትቡኮ ጊርካ ምጥቃ እዚህ ኤርትራዊ በቃ እቲያ ቀንድ ዓላማ ማለት ግልጽ ጌራፍ ነግረኩም ስለዚህ እዚ ተዛሪ በወደሎ ከነግረኩም ሓደ ሰብ አይቆን ነሚል ጥራ አይቆን ንሙሉ ህዝብ ኤርትራ نمولو حزب إيرتراي تنكيفو أزود سمعني كلك خلاص شفنو كم زقبرو قلما لزبها ساينس يلن يا رادالج أديها حقيفكا بسبب أدم الصوات إلى اللي يا رادالج أديها حقيفكا بزي بسبب أدم الصوات زي كبيديو رزيني خمان تواجو أخجرمك سلازي يا هوات انتاي كجبر كم دلوا كنزرارب لهم كلالنا تاي كنجبر كم دلنا كنزرارب لهم كلالنا اذا كنغركا بحانت زربا دقوارص ነገር አይኮነን እዚ ነገር እዚ بتعمي كنغركم ቀይሕ መስመር ትበሃል እዚያ በአጉ ድማ እንድሕር ዚ አሊኻ ያን እዛ ነገር እዚያ ካልኦት ሞጽዮም ካልክ ዛረቡ እዚያ በስነ ስርዓት ዘይተ ደፈረት ቃል አብዚ ሚዲያ سوء مصراف አይተለመደትም ሕጅግን በደገፍት ዶ ገለመለድ እዝወድ ዚ ባይዘወይ ደግፍ ይፈልጥን አብ ሚዲያ እንዳ እቶበሎ ኮይኑ ደሎ እትመድጋፊ ሕጅ አነ ብኸሞ ይጸልይዮኮ ነህና አብት ቀንድ ዋጋ ድክፈለሉ ቦታ ግንባርና ሂብና ክንቃለስ ከለና ተረድካሎ ዳራይ ድማ በቃ ሲል ሽንት ደቅ ሽንቲ ምስመልእዋ خلا إلى قديفي أنا بايزوي أنا بتعم تدسل عن حجي حجراوي دو قد ما دبهال بتعم دفن فنني بايزوي كفن فنني معاتي نمتى مسيرك حق النت يلا أنت حق النت زلوا نجارات كند الزارب أي زاربوني حموماتهم بتعمي استوبيديو كلهم أنا قلت غير هنقرك بتعمي شنتاتيو بر زدا مو بكن عنا تردي كالو ماني سوري كمل دقبو تانكي لا ماني سوري كبل دقبو تتصرفه دو على ستي دتصرفه هجي كنقرأكم حوال قلت غيرنا نزارب أبزيا كيد زيا بتعمي أزي زربازي قليل يكون ودرشون يلو رايو نهاجر واقع مهاب ودرشون يبلكاي مالتي سمع مرسي برازر سمع نهاجر واقع مهابسي ودسو يبلو يندقها تتنقق كيت سوا نجيركم على كيت سوا نصاص افار ايرترايل كيت سوا غري معسب تهدي فلعتنا الى غلغله غري اسي حسوتي كنغركا كابتا زلوا عد كوي كيني عسب تدفيرا عسب كندحنينا واي حصول صبانغون صبانغون دصرفوخاس عسب تدفيرا ديت خيدما حسوت لخبات عدخونو سبات አሉ
ترديكم على حسوت الغباطات مدناغرتي አይከዱን እኮ ካብታ ዘለዎ መኪና እንዳዘወረ አይከይኒ ብራዘር አይከይኒ አነ ግልጽ ጌራ ከነግረካ ጽቡቅ ጌራ ከነግረካ ሐሰውት አይከዱን አሰብ ንምድሃን ይሉ ድኸይድ ኤርትራዊ ካብ ደግ ዓለም የለን ብለካለው ግልጽ ጌራ ከነግረካ እዚ ሐሶቲ ውጹእ ሐሶቲ ሕጂ ድማ ራይዎ አብዝሲ ደቅደቆም ክጸርፉ ኻይ እስኻ እንድህር ከይድካ ተሰውይ ካሎ እንታይ ክብሉ ኻይ ወድርሹም ክብሉ ኻይ ስለዚህ መንሰይ ወይ አቦታት ወይ አዴታት ውላድኩም አብ ኤርትራ ዘሎ ወይ አብ ግንባር ደሎ ተረዲኩም አሉ ወይ አብ ግንባር ደሎ አውጻዩ ዝከፈልካ ከፊልካ አውጻዩ ወድርሹም ከይትባል ወድርሹም ከይትባል ሲብለካሎ አውጻዩ እለዩ ጽፍራ ይሰድልኝ ነዛ ሀገር ዚያነ ትፈልጡልኝ በዚህ ዘረባዚ ጽፍራ ይሰደላኒ ንምታይ ኩሎም ዘይረውዋ ታይምልከተኒ ጽባሃን ጎን ድጸርፈካ እፍለ ጉምቡህ ወድ ጉምቡህ ሲ አነ ጽፍራ ይሰድልኝ ግልጽ ጌራ ነግረኩም በዛ አካይዳዚ በጣም ንዕያኒ ኤርትራ ስው ድጸርፍ ባዕለገ ረሳሐድ ሆኑ ሰባት ከም ባዕል ዚዮ ተረዲኩም አሎ በዚህ ጉዳይ ዚ ማንም ኤርትራው ከነግረካ ቁልሂልካ ከይተብላ እዚ ናይ ሐሶት ኤርትራውነት ናይ ሐሶት ዋጋ ከፈለ ንሃገሬ ጎንጉ አንታ ከነግረካ ገሊኦምሲ ካብ አብይ ንላዕል ካብ ኢሳያስ ንላዕል ስነ አብይ ጸል ድብል ሐሳው ድማ መጽዮም አለው ለቅባጣት ሞ ከገብሩ ደይ ከሉኮ እዚኦም ጠረቲ ንሓደ ሰብ ሃገሩ ጸሪፉሉ ከመልሰሉ ደይ ከልሲ እንታይሉ ካብ ኢሳያስ ንላዕል ስነ አብይ ጸሎ አብይ ዝረው አካደሉ አብ ኤርትራ ኢሳያስ ደይ ኮነ ሐሳውቲ ለቅባጣት በጣም ይዝገር ኢሳያስ አብቅልሚዩ ጀግናኝ ኢሳያስ አብቅልሚዩ ዶሮ 3 ኪሎ ሄጂ ከነግረኩም ከም በዓል እዚኦም ዱምሱስ ደቅ ዱምሱስ አተረዲካሉ እንታይ መስልካ አምሰሉታት ከነግረካ ጎከን ታይከን አንተ ጎክ ሰብራይከን ብራዘር ከምዛ አይነት አታሳስብ አይደለ ወሰብ ጎክ ሰብራይከን አይኮነን አብይ ኢትዮጵያ አሰብ ከደህንዲ ገለበለ ሐሰውት ለቅባጣት ስለዚህ ኢሳያስ ለህዝብ ኤርትራ አደቢሩ ረዊ ወይ ከነግረካ ነዝ ገዲፍካስ ነቲ አብ ጎረቤትካ ዘሎ በቃ በአሃሳ ሐሰብ ገለይብል ተረዲካሉ ኑሮ ናብሩ ዝነብር ደሎ ህዝብ ኢትዮጵያ ሲ በቃ አብይ አነ ከነግረካ አምሰሉታ ታደ ጸላሁ ባይዘው አምሰሉ ሆነ ነገር አካይዳ ዘራርባ ተማል ካለ ተብልኔርካ አነሲ ገርመኒ ተማልሲ ትግራይ ተሰዕር ድብል አታሳስባ ዝነበሮ ኮይድማ ባይዘው ትግራይ ተሰዕር ዝብል አታሳስባ ዝነበሮ ታይገሩ በስሉ ግልብጢሉሲ ኢሳያስ ይሐይሽ ከባቢ እሞ ንምንታይ ተቃሊስካ ብራዘር ንምንታይ ተቃሊስካ ስለዚህ አብዛ ጉዳይ ዚያ አነ ትክፋ ትጸብቅ ተረዲካሎ አኔ ናይዚዮም ደቅ አድ ቀይሕ ዘረባ ጥዒማትንላ ባይዘው ሐቀኛ ሰብ ከነግረካ አነ ይጸልወኒ እዚዮም አባ አድ ቀይሕ በቀዳማይ ጸሪፈኩም ድነበርኩ ናአኹ ባነ ብውልቅኹም ሶሪ አራዳ ልጆች በሐቂ ድብለኩም እሱኹም ቀንዕና አለኩም ሻዕቢያ ከነግረካ ንደርግ ከተውድቅ ከላ ምስ ዓረባት ኮይና አልያንስ ፈጢራ አውዲቃቶ ግልጽ ጌርና ንዛረብ እዚ ሀገሬ መሃብ ገለመለ ግደፍዎሞ ይህዋት ግን ንትደልዮ ነገር ዕላማ ተረዲካሎ ምዝጥዕመካ ጌርካሃ ከድካሲ ሐዘን ተብሎ ያራዳልች እዚ ሲልካ ህግደፍ ንምዃን ንጸግጸግ ምኻድ ተበልኢ ባይዘው ተበልኢ ያራዳል ተበልኢ ከም በዓል እዚዮም ታይብሉኻ መሲልካ እስኻ ዋጋ አብዝሃብካሉ እስኻ ዋጋ አብዝኸፈልካሉ እንታይብሉኻ መሲልካ መጽዮም ወድርሹን ይብሉኻ አረበስማ በጣም ይገርማል ስለዚህ አነ ብለካለሁ አነ ዝደልዮ ነገር ዕላማ ይፈጽምሞ ዋላ ወድርሹን ይበሉኻ ምክንያቱም ንሓደ ዲክታተር ተቃዋይመ እንደህር ተሰውየ ዋላ ወድርሹን ተበሉኻ ደስ ይድብለካ ንሓደን ህዝብ ኤርትራ ዘጥፍ እሞኻ ስዋዓት ዘይክብር ስውኡ ዘይነግር ተማልዝ ተሰው ቆልዑ ዘይነግር መንግስት ኮፋ ቢልካ ንህዝብ ኤርትራ ተረዲካሎ ንክነብር ተንፋሱ አውጪዎ ዝነብር መንግስቲ ካባ አብይ ሐይሽ ትብል እንደህር ኮይንካ ሐሳዊኻ ሐሶት ከነግረካ
عبدك أمحارة تفتيرة قلت سجيرة خدقركم عبدك أمحارة تفتيرة حاسوت عبدك أمحارة تفتيرة تودي قلت سجيرة الزاربان جيجن النت أو عندك أي حماسية بك عندك زيمين سمت كلد بهالو زيمين قال يترف نهزب إيرترا يبدلالو حزب إيرترا إمرجنسي زغونة بقى إمرجنسي زغونة دقف يلي إلهم مزت عموم تسق إلهم مكناسوب تقابل يوم زين قوبزول قتلوا يا رادال جوج قتلوا مورينا هنا نهاجر استسووا سبات تايبهالو لو دقرشون يبهالو أيه نهاجر استسووا أسب حسيرو هايجر مكا نهاجر استسووا أسب حسيرو بطعمي حسيرو عم ميديا بعالزي عديتاتهم زيا دفع عديو كوفا بيلو أبغونو تايجروا مسيلكم بكا أنا كسر فالكارو نديها أنا تعطي باللين بايزوي حتى بكستعادو نديها ود شارمت عمالتي حتى بدخست عن نديها بلكالو نجرن تريد اللغات زكوفيلكا كسات عادو بلكالو تادي هذا متصدقل تادي هذا ودزا جلع تاي كتا متصدقل من أربعة زياك نجركا كاب إيرتراك ساب شودن تبتصه 4-5 سبوت بصيحة تخون مودات أنا أخا هذا جلع كنفرو نعها وليداتك كاب هذا ريسا دخون بو مالتي تردي كالو هجي أبز ميديازي نهذا ود سوو أمها أبونا ديون دخفله نزا بس واس إيرتراسي تردي كالو كم زغير كا ودروشون تبلو دلخاسي تايسل زغون كاي بيناي مقدي سلازي رسحنت رايو أبتيهم حدف يدلو نزن دار أخس عسب نمدحاني لسي ودروشون كبهال عسب كدحنا نخيد نمنتاي كفافيلهم بتغو حج غيرون صراري غودي يوسدكا غداي برازر مس منغس خوينكا بلكالو مس منغس خوينكا عداد دايت منغس خوينكا سبلكالو بحر إيرترا دي يوسدكا تصارت صوت على غسا وا انا كنغركا ني عالم حزب عريبو انا تزنبر دس يبلن مونينا دي كابيوت يلالي نبن كغبر دليخا كابيوت يلالي سي انا بديم بحجرين سي قلي فلتري حسوتي لخبات مدينا غري عدين هاجرين يلكا زقول عزي رايو مقششي تا هاجرين ازيا غفا عدي دما سلازولنتو تردي كانوا انتايلو مسيلكا بدين بهاجرين قلبي فلطني انت هاجر ما يدي بالله لتشدي بالله وا هذا هذا سبت بنيون دهري خاص وي هذا سب يمصالو بزي دبحالو إيرترا سب زمحالله فلو زي لإيرتراسي انتاي بلكا ابزو مصيسي لك سب كم دقمطو وا كنغرك اندا چرارو يخوي እንደሎ كده كله ህዝብ ኤርትራ ወጪ እንዳጨራሩ ተቀይሩለው ገጠሩ ይትበል ከተሙ ይትበል زهيفر تاريخ دلكاسي كم زدخور تاريخ دلكم كويكم تزاربوا لكم قاليكم زكور تاريخ هانت يا تفصيما السام بسوات زمصت حاجه توديا بحصورات تقادلت دما تقصل على إيرترا አይገርመኩም بكبر واغا مصيا إيرترا ترديكالو بحصورات تقادلت دما تمرحالا ازيا دي كونتن إيرترا دلا زيا دي كونتن نزياس بغمي حجي بوليتيكا صرحوا لا تحسوا دلكم قاليكم ابز ميدياتات ابي حيش اساس يحيش كاب ابي كابلكم بطعم يغري من كان اسمعكم دوسا كسم بديكم لي اساس ابي صلاينا بزوانزي لما بوتاتنا زمته بحر دفري زبلي ايا لا لي اساس ابي صلاينا بزوانزي بدما بوتاتنا زمته بحر دفري زبلي يا لينو ازي تجيغا بلو نيلكم تجيغا ازي دفصل تمالي محاري كنغركا مستغارو خوينكاكو واغا فيلكاناكو يا تونكا هجي كمي غيركا وان ولا سزيا شعبيا تبلع على قلمل تبايلي ويدس زنافك يا حرمالات كاريا محاري عركنا
ኣብ ደቀም ሓደ ዝናፈቃ ያላ ዲያ ክትሪያ ደሊኻ ኣለኻ ኣጆኻ ናይ ከምኡ ክነግረካ ኖርማል ናይ ጣዕሰፎር ምልእ ኣቢልካ እንዳሻዕብያ መርድ ዲኻ ዋላ ደርፍ ክትብሎ ኣብ ጽርያ ኮፍ ኢሎ ክቕበሉኻ ይኽእሉ እዮም ተረዲካሎ ይቕበሉኻ ይኽእሉ እዮም ፀገም የለን ብራዘር ግን ትክክለኛ ግን ህዝብ ኤርትራ በዲልዎ ደሎ አብይ አይኮንን ነለካው ደሎ ሓደ ስጡህ ወዲ ሰማናዩ ህዝብ ኤርትራ ተረዲካሎ ተደልዩ ርሽኖ ተደልዩ ኦሪዮ ተደልዩ ድማ የጽምሞ እዚ ካለወል ሓደ ነገር የለም ካለማንም አይኮን እጂ ነዚ ገዲፍ ካሲ ባህሪ ዳሞ ኢሳያስ ሕጅቦ ታይዛረባላ ባህሪ ኮነን ትዘረባኩ ከነጭራሹ ምስአብ ይደባሶም ደሎኮ ባህሪ ኮነን ኢሳያስ ባህሪ ኮነን ክንድገለ ደኸውን ኤርትራ ከማን መርሐያ ኮይሉ ወይ አብ ኤርትራ ሰበየለንሞ በቃ እስኻ መርሐያ ይሉ ካብዝላዕል ግፍዕሎ አብ ሀገርካ ንዝነብር ዜጋታት ንዒካ ንሃደ ኦሮሞ ንዓምርሃና ስኻይኻት መርሐና ድዕር ሕጂ ኢሉ ክዛረብ ከሎ ኢሳያስ بتعم يزقرب هجي نزس سب زي جبركا طيق اندا جبركا إساياسي حيش كبابي حد جزي كتزاربوا خلوكم كنقركم حاسبكم تزاربوا مدارك تيبلون إساياس مدارك تيبلون ببدلو مدارك تيبلون بتشكانيو مدارك تيبلون بقتالنتو تايزاربال ابا عالم اتي تشكان زبحال هيترد كاوز قدديز كم يجر كان حدا كان قتال دخون منغست على علا بالكاسي ابي يحيش زبا إساياس يحيش كاب ابي كتبل با بجخا ابي ايثيوبياوي مجمريا ابي ايثيوبياوي اي ملكتناني بزابا ابي تهونه اي ملكته كان العلو همان يغبانا بايزو بزابا هاجرو بتلفزيون كوينيو حسبنا تيدبل دلو بتغبار ግን ህዝብ ኤርትራ ዘጥፍ ደሎ ኢሳያስ አፈወርቂ ይባል ብራዘር ግልጽ ገረህ ነግረካ በተግባር ይለካ እት በመልሐሲው አሰቢሉ አይወሃቦ ተረዲካሉ መልስ ከማን ዘለ አይኮነ ተንዚያ ማንም ህዝብ ኤርትራ መሬቱን ህዝቡን ባህሩን ያህሊፉ ድህብ የለን መልስ ከማን ዘለ አይኮነን እዚ ጉዳይ እዚ ግልጽ ገረህ ነግረኩ ሉዓላውነት ዘለዋ ሀገር ኤርትራ ተረዲካሉ መልስ ዘለው አይኮነን ግን ወጣማት ስለዝሆንኩ መልስ ትውልሁም ገሌሁም ወጣማት ስለዝሆንኩ ወጥምና ይዚ ካላይ ኮነ ወጣማ ስለዝሆንኩም እንበር ኩቡር ሰብ ሐሳብ ይድዛረብ ተወዲያ እሶም ግን ናው ሰዳይሁን ትውሎ ደሎ ናቢ ባይዘው ናው ሰዳ ደሊና ያለና አብይ ናይ ቀደም ፍቅር ኻሲ አብ ኤርትራ መስመጻኻ አብይ ይብሉ ነሮ አብውሽ ተስመራ እጅ ሳናፊቁም ባይዘው ናፍቆት ይደለዎም ነአቢ በጣም ይም ዝናፍቆም ፍቅር ይወጽሉን ኢሳያስ ባይዘው ቃል ኪዳን ስለዝገበረሉ እዚ አቢ ዝባል በቃ ፎንቃ ተር አይወጽሉ እጂ እቲ ፎንቃ ካብ ኢሳያስ ሓሊፉ ናብ በዓል ማሐረ ኸይዱ እቲ ፎንቃሲ ካብ ኢሳያስ ሓሊፉ ናብ ህዝብ ኤርትራ ፈሲሱ አብይና ፊቆሞ ኩሉም ናፊቆሞ ናቢ አይገርመኩም ቃል ኪዳን ነዮም ስለዝገበረሎም ኩሉም ናፊቆሞ ህዝብ ኤርትራ አብይ ዳዓ ተመለስ አበስመራ ዳዓ ርግጽና በጀኻ ባህር ተደዲኻ ክንበካይና እዮም ድብሎ ወደሎ ያራዳል ዝርዳ ካን ድሕር ኮይኑ ስለዚህ እዚ ወጣምነት ደገና ንመን ይዋጋ ትኽፍል ባይዘወይ ንመን ነዚ ከምዚኦም አዲዮም ሓቂፎም ስዋት ጸርፉ ነዚዮም ኢላ አደ ጽፍሬክ ሰድድ ያማል እንዴ መጀመሪያ እዚ ክሕሰብ ከለው ተረዲካሎ ኣብታ ሀገራውነት ቆሻሻነት ማዓት ኣብ ጽርግያ ዝግበሩ ኣብ ፌስቲቫላት ዝግበሩ ኣብ ዝተፈላልየ ቦታታት ዝጋበሩ ሲዮም ክነግረካ ሕሱራት ናይ በሐቅ ሕሱራት ተሐሳስባ ሒዙ ይድመጽ ባይዘው ሕሱራት ስለዝኾኑ ታይሎም መስልካ በቃ ዚታት እዮም ድዛረው ወድ ሩሹን ይብልዎ ወድ ጎረቤት ይብልዎ ንሓደ ኤርትራ ዋጋ ዝኸፈለ ሰብ
እንታይ ብሎ ወዲ ርሾን ይብሎ ወዲ ጎረቤት ይብሎ እስኻ ካብዚ ኸመጺኻ ይብሎ እስኻ ካብዚ ኸመጺኻ ይብሎ እዚኦም ሰባት እዚኦም ብትኽክል ኤርትራውያን እንድሕሪልካዮም ኣይኮኑ ደሊኻ ኣይትረኽቦም ኢኻ ኣብ ኤርትራሲ ዘርኦም በሎ ገለበሎም ሲ ደሊኻስ ኣይትረኽቦም ኢኻ እመነኒ ድብለካ ደሎ ኣይትረኽቦም ኢኻ ስለዚ ከምዚኦም ዓይነት ሰባት ተረዲኩም አሎ እንታይ ያለው መሲልካ አብዛ ሀገራውነት ቆሻሻነት ባዕዳውነት ድኸዱ ሰባት አሉ በዓል ዘወጀጋኑ ሕጂ መሳኪን ብቅንዕና ይከድዎ ካልኦት ግን እነት እዚ ወራዳነት ይዝ ባይዘው ካባሁም ለዓሊታውነት አሉኒ ሐቆም ደቃ ኩሉ ግዛይ ክጸልኡ አነ ግልጽ ገይረ ከነገረኩም በሉ ሕጂ ሐቆም ደቃ ኩሉ ግዛይ ክጸልኡ ብትኽክል አነ ريت مالي سب كبدل كله ترى بدل كها وتيها صوربل تاكت سب يكون كان ترى سب يكون كان صريف كود سبيتي وتيها صوربل كبلو ودقبهم تايلهم مسيل زيهم حسماتات قليو زيهم بلعت سب مالتي تاجرهم بسيلكم وتيلهم نحناكو في اللي تجاجينكو تكوي تجاجيو تي صريفو تي وندابلو ترديكم مالو قليهم زمتشو سباتالو دنا قردخون تمرت ديك اسم زي هاجر حيزات خيدلا هاجر حيزا زلا زي تمحاره سب حيزات غوازلا كم بعد زيمين امبر نهاجر استسكم سب نهاجر واغا دمصسب سو ترديكالو ودرشون يلكا تصرفو خلخا بطعم يزغر يدحزن زحفر تاريخ اندهرالو ቆሻሻነት አብዚኦም ይደሎ ቆሻሻነት አብ ከምዚያን አዴታት አብ ደጋ ዓለም ዝነብራ ብሰበን ድጻወታ ብቆልኦት ድጻወታ ብመንእሰይ ኤርትራ ድጻወታ ከም በዓል ዜን ድማ ጋሃቦ ኤርትራዊት አለ አደ አብ ደጋ ዓለም ኮፊላ በህዝብ ኤርትራ ተላግጽ ስለዚህ ክልተ አይነት አዴ እንደሎ ሓንቲ ዋጋ በመክፋል ጅግና በመውላድ ዘይት ረብረብ አደ ኤርትራዊት አብ ውሽጣ ሀገር ክንሳ አብ ሀገራት ነብር ካለይት ድማ ገፋህ ከምዛ ሰበይት እዚኣ ኣብ ደጋ ዓለም ኮይና ሀገሬ ስልማተይ ወርቂ ሃበኒ ሽጎማሪ ሃበኒ ዋው ከይተረፈና ይመሸኒተን ከማን ቀለበት ጊረን ድኸዳይ እንድመስላዚ زين كم زين ورداتات زين تتوارد حجس انت دين تاريخ اللون زين بس باسات مالتي تردي كانوا نزين قمالات زين سي تاي تاريخ اللون زين حجي نزين سي عديل كالصوة انت خلاب دقا عدم زياس عدى كم زي عدى جاكان تردي كانوا عدى جاكان زين عبدقا عدم زلوان قوشاشا ورداد هنا مالتي تردي كمالو سلازي እዚ ቆልዓ ዝተዛሪቦ ወደሎ ዘረባ ቀሊል አይኮን ብጣዕሚ ዝገር ብጣዕሚ ድሕዝን ነቲ ቆልዓት በሓደም በሳ አታሊሎም ክንሰደልካይና ድሓን ኣብዛ አተኻያ እዛ ጉዳይ እዚያ ሶርበላ አዲዩ ተጸሪፉ አቡ ተጸሪፉ ሲ ሶርበል ኢሎም አይገርመኩምን ሕጂ እዚ ልዕልና እዚ ትዕቢት አንነት ስብለካሎ ከጎንድ በካይ ብራዘር ንኣኻ እንድሕር ተሳይኑ ንካሎት ቅጽለ ተረዲካሉ ንካድ ናብ ካልኦት ያትኸይ ግልጽ ገይረ ይነግረካ ተጎንድ በካ ያዘ በቃለከ እዚያሲ ከነግረካ ዋጋ ተኸፍለከ ብራዘር ወኢላ ሓዲራ ስብለካሉ ዋጋ ከተፍለከ ከነግረካ ብደገፍት እንተ ዘይኮይና ወይ ብተዋም ተኸትከውኒ አለቀ አዲዩ አቡ ዝሰወሰብ ኣብ ገጹ ጠጠው ክትብል አይትኸኒያ እመነኒ ይድብለካ ደሎ ክትብሐካ ምዃኑ ክትፈልጥ አለካ ወድዛ በጽማጽ ደቅ ሽንትታት እስኹም ከነግረኩም በአርቲፊሻል ኮንዶም ተወሊድኩም እንታይ ትገብሩ ሰበይታይ ድመስ ራይዎ ኣብዚ ተቆኒኑ ዝመጸሰብ ኮይ ናይ ዲዩ ራይዎ እዚ ዲዩ ጌራቶ ደላስ ኣብዚ ጌርዎ ራይዎ እዚ ራይ ካብ ናይ ዲዩሲ ይወለ ወርቅ ምጽዩ ኣብ እዝኑ ዝገበረይ በዓል እዚኦም ሕልኩሳት እዚኦም ጠበብት እዚኦም ዋጋ ከነግረካ በዋጋ ህዝብ ኤርትራ ደላግጹ ሰባት ከነግረካ በዚ ማንም ሰብ ከይተታለሉ ሕዋት እዚያ ግልጽ ገይረ ከነግረኩም ጽፍርኩም ከይተሰዱ ንማንም ወረበላ በጽባጽ ኢልኩም ዋጋ ከይትኸፍል ተወዲያ ዘል ዋጋ ከፍል ደሐስብ ሓውኻ አውጻዩ ካብ ኤርትራ አውጻዩ አይከውን ያ ረሳሓት ከምዚኦም ረሳሕ የለን ኣብ ዓለም أنا كنقرأكم أتزوجيني كنقرأكم دو
مساهم 6 ዓመት بمقلاسي ጥራይ እቲ ዘጉሄን ይድብለካ አይደለ እቲ ዘጉሄን አነ ኣብቲ ሰዓትቲ مزيوم ቁንዓት ተቃለስቲ ዝበሃሉ ቁንዓት ሄደ ሓሰውቲ ተቃለስለው እንዴው ቁንዓት ተቃለስቲ ቡ ኣብቲ ሰዓትቲ ኣጥፊና የተነኹን ቀደም ኣስመራ ኣቲና መሐለና ነርና ቀደም ብለካለው ያ ዘሕፍር ታሪክ ደሎ ኣብዚ ምድጋፍ ደሎ ቆሻሻነት ራይ ስዋዓት ሓንቲ መዓልቲ ተቋምቲ ጸሪፉም አይፈልጡኒ ሓንቲ ሰከንድ ስው ጸሪፉ ይፈልጥን ተቋማይ ስው ጸሪፉ አይፈልጥን ሓደ ዮናስ ማስቲካ ዝበሃሊው እሱ ደማ ተረዲካሎ ደጋፋይዲ ተቋማይ ደፍሉጥ ሰብ ሓደ ሰብ ካልእ ከተምጻይ ትኸኛ ስው ድጸርፍ ሪኢና ሰሚዕና ይንፈልጥ أم مقام دلو أم دقاف جن ما عتهم رسحت قوم مالات تاريخ البوس لزخونكم هاجر زيناتكم مخانات سلتفلتو السخم كتصارفوا جن ريكم علينا وش عشانت وراد دانت أباهم يدلو فوق زبل تاريخ دلكم فوق زبل تاريخ دلكم هكا فوق زبل تاريخ زلكم السخم يوم هو سو انداز عرف كاس أميديا تلتيت كاس سو عرف كاس أي سوري أيبلني مبال سوري أيبلني أنا سوري أيبلني لك سوري أيبلني و أبو خان عدي خان دا حقيف كهم يجير كاسورة بالبرازة أبونا ديون زهاب سبقن دم يزنبع زلو رسحت كوينكم جن تاريخ على بوينكم ترديكم على بسبب عدة الصوت لهم هلو أبونا عدن لكم سبات كن أريناكم هنا رسحت دخونكم بتأمي بتاريخ كمان ترديكم على تحت تدقبركم يقول كابس أفرخهم كسابس أقول رأسهم مالتي سلزلكم أيه نحن دعمو وصينا ترديكالو كمزي تشي كنبال عين دلنينا أنا عيدلني بتفطروا يعني كنت حازلكم ديك ألكم بمنتاي مسيلكم بزناتكم لقمصنا بتناتكم بدل بتناتكم نجر نو أبزيا إيدياتوني من قستقبل كله وصيد الزارب إلكم يملسلكم يعني بوجت حاتيتكمني بدق حاتيتكمني بقول له ملسلكمي أنا كنجركا سقزبل سوايكم هنا يتحزوا ليلي بس أي سمع معكمني كم زسخا من قستيدو قلدو كم زخوينو أيبلني أنا ميكي أيبلن تفتروي كم وايكون جيجا خري كله جيجا يدبل تودي ولا دخونة نقول كندزي أتصفرتخون نجيجا يدبلا جيجا عند حرزيل كاي عند عبيت خيل كالبوتات خيل هجي كنقدركم بزقات عمي سو تجميرو له مصرف بقى لك اي مسمر دبحال سو ينيرو سو ودما بمن تصريفو بتيوم مدغاف علنا دبلو سبات سو تدفيرو تاي حجي ملسخم اسكك حتكم انتي ملسخم حدا بحدا سي كاتوكم انتي ملسخم اسك نغروني سو تصريفو حج انتي تعرفو دلو حج يا هلو allora اتو يا حواد اتو اسك كن حتكم انتيامو اوكي هالو allora አንቱ ይሰደደኝ መስለ እንደዚህም አንቱ ይሰደደኝ ማሰብ ሰዲድኩም ለይ የስራ ደሆኑ ሰብ አለው ብዚ allora ስው መጽራፍ ሲ ከሜትሪ ወስከ ህዋት አብዚያ መጽኹም ሲ ተዛረቡ ሃሎ ማይክ አከ ሰላም ዲ ሰላም مرحبا يا زارو بدلها ولا من يطاطا تخفت له ندق كنزارو طنحنا هنا ترديكا زغنعه بتر تزارو جبن نخول سب تنكيفوي ترديكا نخول سب تنكيفوي نخول سب تنكيفوي نخول دق سوات معناتي نخولهم دق سوات كلاتنا حواتنا بوتاتنا كلهم دموتو حفتنا عباينا دينا بملو بحصيرو افتي تسوء نخول سب تنكيفوي حجي إذا بونت نجار إذا مفشل دخون الزمن ندي مفشل زمن دخون الزمن جين نعسرت حدا كل حدا دولو حزب الله ورانو بزي ترديكا
እትቆልዓን እሱን ጋር እንታይ ገሮም ሕጂ ካልኣይ ግዜ መፅኦም ይቕረ ተሓቲቶም ኣነ በዲለካ ንርአ ሳክት ከምዚ ሕሪካ ንኻብ ስምዒት ኢትኻንኻ በቃ ሶሪ ኢሎ ብራይ ሕጂ ነቲ ህዝቢ ደውድቆ ዘሎ ርአ ሕጂ እቲ ህዝቢ ንክትስተ ኮይኑ እኮ እቲ ዋና ገመን እኮ ኣትሪሩ ክሕዞ ዘለዎ ከም ገመን ሻጥ ኣቢሉ ክሕዞ ዘለዎ በቲ ዝገበሮ ነገራት ገመናት እትፀገም ሕጂ ናይ በዓል ሚሊ ናይ ፍልኒት ፀገማት ጉዳይ ኣፍሽሎሞ መሸም ኣፍሽሎሞ በቲ ዝገበሩ ገመናት ዋላ ኣደይ ፀሪፍለ እዩ ኣነ ክመልሸሉ ግብር ክብል እንተኮይኑ ትቆልዓ እቲ ቆልዓ ኣብ ስድራ ቤተይ ፀሪፍለ ኢሉ ክትስነ ተኾኑ ክተርነሩ ወዲ ናኮ አይኮ በሓፈሹ ናይ ክልቲኦም ናይ ክልቲኦም ፀገም እኮ ይኮን በሓፈሹ ናይ ህዝቢ ኤርትራ ኣው ይኽመፅእ ሕጂ እታ ፑንት እንታይ ዳ ምክዓርከይ እታ ፑንት እኮ ኣነ ግብረ መልሲ ነደይ ከምቲ ስኻ ኩሉ ሻዕ ተዛረባ ዝቃላላ ናትካ ኣደይ ፀርፊ ላይ ፎቱን እናተልበት ትብሎ ኩሉ ሻዕ ተዛረባ ምፀር ምስ ሕመምካ ምሾ ምስ ሕመመትካ ኩሉ ግዜ ተዛረባ ኣድዩ ፀርፊ ሰብ ቆልዓ ኣይፎቱን ዝኾነ ሰብ ስምዒታዊ ሰብ ዝኾንካ ክዛረብ ትኽእል ኢኻ ግን ነቲ ህዝብና ኩሉ ሻዕ ንወድቕ እንዲ ወድቕ ሰብ ዝኾነ ወዲቑ ዝቆልዓ ተፃሪፉ 44 ክገብራ ዝገብሮ ፍልጊ የቕረታ ክሓትት ኣለዎ የቕረታ መፂሲ ኣብዛ ህዝቢ መፂኡ የቕረታ በታ ገበን ዝገበርኩዋ ካልእ ተድቅስዋ ተረዲኣትኩም ኣላ ኣነ በታ ዝገበርኩዋ ገበን የቕረታ ከምቲ ተጋጊኻ የቕረታ ተሓተሉ የቕረታ ይሓታለኹሞ ምሕረት ግበሩለይ ንይቕረ በቃ ክንጎይ ከም ደሎ ትቆልዓ ዳ ኣምበር እቲ ቆልዓ ትዕቢት ወይሽዎ እንድሕር ከምዛ ትዕቢት ከሕጅዎ ወይ ከዓ ተም ፋሚሊ ተፀሪፍካ እንዲኻ ትሰስዮ ግብረ መልሲ ሂብካ ኣለኻ ድበሉ ይበሉ እንድሕር ትብልዎ ተኮይኖም ነቲ ቆልዓ ኣብ ቴንሽን ገሮም ህዝቢ ክቆትልዎም ለካ ነው ደቂ ሰባት ኣፍታ በት ከብልዎም በት ከብልዎም ቴሌፎኒም ያ ባሕቂ ይወደካ ወላ ንፋሚሊ ከዲድ ኣይኮነን ክነግረካ እቲ ዘረባቲ ሲልካ ዝብ ብቲክቶክ ደብል ኣይኮነን ብራዘር ኣይገርምዎንም ክትዛረቡ ክትፈልጥ ኣለካ ንሕና እንታይ ንብል ኣለና ግን ሕጂ መፂኻ ይቕረ ሕተት በቃ ይቕረ ኣብ ዓበይቲ ዝኾነ ተኣሽሙ ዋላ ገውዙ ከፊቱ ኣብ ዳ ሰባይቶ ኣብ ገውዙ ከፊቱ ነቲ ህዝቢ ይቕረ ሕተቶ ኢና ንብሎ ዘለና ይቕረ ተሓትት በቲ ዝገበርካዮ ደቂ ስው ወትሹኒኻ ንሕተልካ ተንሽኒኻ ካልኣይ እዞም ይቕረታ ይተሓዙለይ ንኩሉ ዝውክል ኣይኮንኩ እዞም ሓደ ክልተ ደቂ ከባቢ ዶ ደቂ ገለመለ እናበልኩም ሲግም እዞም ሓማ ወዲ ሓማ ገለ ነብቱ ዘለዎም እዚ ነቲ ቆልዓ ክትቕትልዎ እምበር ኣይተምሕርዎን ኢኹም ከምኡ ቅዲዐ ኣይትበሉ እቲ ሓቂ ኢና ንዛረብ ዘለና እቲ ሓቂ ስለንዛረብ ዘለና ሓቂ ወገኛ ኮና ወገን ተሓደ ኮና ናይ ቦና ናይ ደና ናይ ሓፍትና ንሓልፍ ዘለና ደቂ ስው ኢልክ ትፃረፍ ስለተፃረፈ ነዚ ብቐሊል ነገር ኣይንሪኦን ኢና ተጠንቀቕ ንብለና ተጠንቀቕ ኢና ንብለና ኣይተጋለብልዎን ኢኹም ማንም ሰብ ኩሉ ማዕረ ይልብፅሑ በቲ ሃገር ማንም ይልብፅሑ ሃገራዊ እንዳበለ ሃገር ፅቡቅ ድራር ለይቲ ክነግሩ በቃ ይሓስብሎ ድራር ለይቲ ታ ድራር ለይቲ ትፈልጣ እንዲኻ ምክሓርክ ታ ድራር ለይቲ ላሻዕባ ትቀመላ ንዓን ክሕብሩ ህዝቢ እዚኦም ንዓን ክሕብሩ በቃ ሕጂ ይዋሰውሎ በቃ ንዓኹም ፅዋጥ በቃ ተሪፋቶም እምበር ኩሉ ነጊሮም በቃ ናይ ሰሓብያ ኩሉ ነጊሮም ናይ ኩሉ ህዝቢ ኩሉ ፀሪፉ ንገርዎ ምስጢር ናይ ኤርትራ ኩሉ ነጊሮም እንታይ ደይ ዝረባ ዝማስ ሜና መፂኻ እንታይ ደይ ዝረብ ኣታ ቆልዓ እነግረካ ብምድኻ ኩሉ ሰብ ኣቴንሽን ኣሲርልካ ስለ ዘሎ 44 መፂኻ ይቕረ ሕተት ንብላ ኣለና ሕና እዚኣ ዝመነና ይቕረ ሕተት በቃ ያቦ ምታሓውና ሓሳብ ዝዛረብ ዘሎ ሓንቲ መርሰዳት ንዕፅር ዝበለት በት ክነብር ኢና ገጽ ደፍ ናውፃስ كنا عنجل خاصة ساكت عنجل خاصة ساكت نحنا يقرأ حتاتنا كسيلو يزار فري هندي فرحي أنا كنت دبير زال كلام اوكي ثانك يو برادر سلتي نهب كان نقولو ببحد ندي دهبهم دلو ثانك يو برادر اوكي صبوت كم برادر እሺ አሎ ራህዋት ያ ቀጻሊ ደሎቲ ሪቶ ይሕዋት ቀጻሊ ደሎ ሓደ በሓደ ይደእትወኩም ምክንያቱም ቢላም ትግራዋይ ሓንታይ ሙአብዚ ሪቶ ክትሪኻ ወላ ሓንቲ ትርጉም ይብሉን ምናልባት ግን በቲ ትግራዋይ ኻ ገለመለ ድበሎ ግን መልስ ክትብ ትኽእል ኢኻ ሶሪ ሃሎ ሰላም ሚኪሻ ደሓንዶ مرحبا بينيام دحندو صبو سلامي انا صبق لك اي ملكتنين ግን ክልተ ነገር ከዛረበ ሓደ እዚ ጎረቤታችን እዩ ገለመለ ትግራይ መሸማመቀት አይሆነትን ለትግራይ ወዲ አለ ተሓተሉ አው ተዛረበ ብራቮ ንፎ ሰላም ከናይና ፎርደርናይና ተጻሚናይና ናበልካ ሰብ እንዲያምሲ ህግደፍ ይልል ስለዚህ سميخ anyway ايو مزيان نابغورة بيتي لو رايو تقار
تجارو سرح له أكد ما عم داخل يدبلك على له أزي كنقرك كبرتكم من تخبابي راني برازر تقرأ مخان وإثيوبيا مخان فردي بايزول سمي ميكاوي أنا لو على لايف أتيل نيرة نقرأك سب كاب عفار كولد من ما يبهالن كاب سودان كولد من ما يبهالن كاب نيجيريا كولد من ما يبهالن كاب نحنا كاب تجرا يولد إرتاو كابك أداون تقولوا تنتصرنا نحنا وقنينا لو ما أبو صباح ما تقوم تقتلنا مالتيكو يا أخلنا سلامنا عند اللي فوقنا عند اللي بسنكت سلئي كندي سم مليون تفانا غير مليون كأميتيوس لذي زنجر زي كلاتكم بقى دليت سلامنا دليت فقرينا تسلئين دليت ولو مالتيو anyway تقول عطرة ونخلهم أب إيرترا زلوا إيرترا كاب تقرأ يزولدوا نخلهم يود داون جيرهم سبزماتي نهزب تقرأ يهون مالتيو تقرأ وين تكبري كم تإيرترا ونتكبري تقولوا تقرأ وين تعم كبري سلازي زنجر زي أنا أيدقفوني قال أيتي منشمو ጎረቤታችን ይኻኸውለ ኸለ እወ እየለ ይብላ ሲሉ በቃ ሙሽ ትግራይ እኮ አድ ጀጋኑ እኮ ዋ በቃ አድ ሰብ ይኮ አድ ሃይማኖት ይኮ አድ ጀግንነት ይኮ ከምዝ ሓደ ዓፋር ካብ ኢትዮጵያ ይውለድ እወ እየልብል ከምቲ ሓደ ካብ ሱዳን ዝውለድ እወ እየዝብል ከምቲ ሓደ ካብ ናይጄሪያ ዝውለድ እወ እየዝብል ካብ ትግራይ ኻ ትውለድ እወ እየለ ይትብል ኢሳያስ በዓል ትግራዋይ እንዲ ዋ ብራቮ ስለዚህ ግን በቃ ብዙሓት ትኸአ በቃ تقرأوا إخاك يبهال سلسلة فرح عباي يتألم حتنيتي خعد حفتي خعد قال لي خعد بقى إتراون غبها الصعو لومي بقى إسرائيل هذه كفل زمني كفل يدلي تنكيو يغني لي أنا زي كفل دلي نتقرأوني قريتك حتى تلو نحن دما عليتهم زنت صاروا زوقعون أبغون نقول كوينا إسرائيل أبغون نقول كوينا صار علينا هو صمدو دبال تردي كالو بزكايد ازسي كمي تريو دك تغارو مالس اندا تصرفكم اندا تواردكم سي كمي هم تريو لهم انا بتعم يغريمن تردي كالو اجي صمدو يكون بايزو صمدو يكون منغسم كمو يدحسب دلو ማለት ስለዚህ ተጋሩ አብዚያ አይበላህኩምን ሐቅ ዘረባ በጣም ተጸሚምኩም ይሁን በቃ እንዳ ተጸረፍኩም ተስቅጡልهم بقى سقطهم كتسبروا ولكم ترديكا استفهلوا انت قالوا استفهلوا انت قول استفهلنا انا هجي على الوحده غزاها كفيت لا يفاتي عجبي لي هم فايلن بقى تخابير نمبر حساسير انا هون تقراوينت مشماقه يكون يا تقرا كاو غاز غرما كاميكي كوكو نخالط عدل كوخوت يا خنا اسرح سلله انت كولا كمسيلكا بغروي تاچ اندي زمرح زلو إساس قرويتاችን بقرويتاችን ناتدكركي ناتدقوخ يقول زي عراسي مدقاي تفضلهم توقع مالك سلازي كومن بهايلن سيكا لاوزي لبهايلن نبعلخ منيو سلازي ماريا من اقسم تصينو مالتي قدم تقراواي صليخا كتنبر تخنيكا قدم لو ميجي بفلا اب السوشيال ميديا خوينكا we will destroy you yes 100% كملو بايلن تقراواينت ناصلخا نانقاشاشكا نانصلكا ناشماكا ابزا ميديا زي ايتنبر تخبابيرنا مرحبا يغني لي سلازي نتغارو يقريتك حتى لو سبزي ثانك يو برادر اوكي سامي نابخاي ثانك يو بيني نعم بيدي باخلو خي وردسي كم صرفهم فلطيهم نجرنا يمينا قدمنا تحاوقيفهم حجي غداينا يكون نحنا كتصرف كم تقدم نحنا نطابق لنا مخنياتو لله تحجزك زنبر امين كيوم قليم كان خيلك حجي تري الله خزيا خمت مصخا صلخم لهم كل سب فطي كل حبيهم تصلهم نغزيا وربحا كن يخد خنيرو منبر بتعميم صلوها از طفيكا مالت دي جرمكاي ازي اول سنتايلو ميكي اتا مفتحنا يصلسي سنديانا بحريه ايتي ايدو واقع اوروماينا بحر تاتيس كتكفتا يتخل مالت كوي كم يجرو حجي حسب منا بحر انت تيواسي كم يجرو قرقو يحسبلو تودي اكو يتا غداي لعلا اول صلايهم يلن تقبلوا حجي نحنا برجينا حمود بزي انو صحاتنا اينو يابزنا يقول اخمت
እዚ ቆልዓ ደጋፊ ብሓፂሩ ሲ ደጋፊ እንትኾንካስ ልዕሊ ፀልፊ ንወዲ ስውእ እኮ የለን ንሜሊ ኣብ ስደት ንኽነብር ሓሲሩ ስደት ንኽነብር ዝገበረ ፊሊ እዩ ነቲ ስርዓት እዩ ዝድግፍ ደሎ ልዕሊ ስርዓት ከዓ ንስዋእ ዘቋሽሽ የለን ልዕሊ ዘቋሽሽ የለን ደቂ ስዋእ እንታይ ረኺቦም ንፈልጥ ኢና ፅርፍኻ እዮም እኮ ብጣዕሚ ፅርፍኻ ዘናንስ ህግደፍ በለኮ ብጣዕሚ ፀርፋና እኮ ብእውነት ብለካ ኣለኹ ኣነ ቅድሚ ሳይ ምኳነ ሲ በቃ ሓደ መዓልትስ ኩናት ናይ ትግራይ ገለ ነይሩስ ሓወይ ኣብኡ ተቢን እዚ ክወስድዎ ገለ ይጎይዎ ነይሮምስ ኣነ ከዓ ብጣዕሚ ተጨኒቐ ነይረ ምስ ሓንቲ ናይ ህግደፍ ዝቕመጥ ነይረ ሽዑ ኢላትኒ እንታይ ትጭነቕ ዘይና ዓድዩ ክቃለስ እሞ ክሳኺ 3 ደቂ ኣብኡ ቀሚጣ በቃ ሽዑ ሸዓ ምሸት ወፂኻ ተገዛ ቀይረ ሕዞቡ ገለ ዶክተር ገለ ኢንጂነር ኣምሂርካ ኣነ ሓደ ሓወይ ነደይ ዝሕግዛ ዝነበረ ንዕኡ ክተሽክሎ ማለት እዩ ስለዚ ክብለፁልኩም እዮም ማንም ኤርትራዊ ሕጂ ዋጋ ከይከፍል እንተ ክኢልካ ውፃኢ ከፊልካ ከፋፊልካ ኣብዚ ኣለዉ ይስዕስዑ በስ በቃ ባዕኻ ዝግደስ የለን እዞም መንደራ ይበሃል ነበሩ ትማሊ ብልብል በካ 70% ኣብ ሊብያ ኣለዉ ሕጂ ሰቐዩ ፍርቁም ኣብ ሳሃር መይቶም ፍርቁም ኣብ ሊብያ ኣለዉ እዚኣ ክትሓትት ተኸዲኻ ኣነ ዝፈልጦም ጎረቤትና ነበሩ ገሊኦም እግሮም ተቆርፁ ገሊኦም ሕጂ ሓሶት እዩ እዚኦም ተበለፅቲ ፊል ከዓ ኣብ ተበላፀ እዩ ከምዚ ኢሎም ተፃሪፍሉ ሕጂ ደቂ ስውእ ፅባሕ ንጎ ባንዴራ ሒዙ ብታ ፌስቲቫል ናይ ሶኮሎም ትመፅእ ዘላ ክስከሙ እዮም እዚኣ ቃለይ ትኾነኒ ስዋእ ስለ ፀረፈ ክስከሙ እዮም ኣብ ልዕሊኦም ገይሮም ክስዕስዑ እዮም ኣብኡ ከመ ዝትንክፎ ሰብ የለን ክስከምዎ እዮም እዚና ንብል ኣለና ልዕሊ ህግደት ፀራኢ ስውእ ከዓ የለን ምክንያቱ ደቂ ስዋኣት ኣብዚ በዓል ሚልሲ ከቢሮም ሕሰቦ ሚልስ ከመይ ትከብር ግቦ ኣቦን ኣዴኻን ኣቦኻ እንተሂብካ እኮ እንታይ ከም ክትህብካ ንላዕሊ ኣብ ስደት ኣንቢሮሞ ኣብ ስደት እንዳነበረ ከለካ ኣስቕ ከይኣክለካ መዲሶም ካብ ፀልፉ ሕሶም እዚኦም ነዚ መንእሰይ በዲሎሞ ዘሎ ኣይዶኖ ፊሊ ኣብይኻ ክትነብር እዚኣ ተዛረባ ባዕለይ ኣነ ከማን ካባይ ከማናስ ኣይትሓልፍን ኢኻ ትውጋሕ ትምስል መዓልቲ ኣሎ እዚ ተፀጊሙ ዘሎ ህዝቢ ክሓልፈሉ እዩ ሓደ መዓልቲ ኩሉ ግዜ እንዳሳዕሳዕ ክትነብር ከይመስለካ ሓደ መዓልቲ ትሕተና ክትቐጢኻ ከቢድ ፍርዲ ክትፍረድ ኢኻ ውሽጥና ሕሩር እዩ ዘሎ ተረዲኻን ኣብ ዝተሰሓቕና ሕጉስ ከይመስለካ መብዛሕትኡ ኤርትራዊ ካብ ዲእ ተፈላለዩ ብስንኩም መሊስኩም ኣፍኩም ሒዝኩም ስቅ ከይትብሉ ንደጋፍኩም ሒዝኩም ስቅ ከይትብሉ ኣብቲ ቁስልና ከዓ ጨው ትነዝሑ ኣለኹም እዚ ከቢድ ጉዳይ እዩ እዚ ተዛሪብካ ብሂወት ክቕፅል እየ የቕሬታ ከይሓተትኩ ከምድላይ ክነብር የድካ ኦኬ 10 ዓመት ክትገበት ትኽእል እዚ ግን ንኩሉ ኣብ ድሕሪኡ ግን እንታይ ከምትኸውን ኣይትፈልጥን ኢኻ ቴንኪዩ ሚኪ ብጣዕሚ እየ ተሰሚዑ ንዛብ ድኾነ ርኢቶይ ቴንኪዩ ብራዘር ኣጆኻ ቀፅል እስከ ናባኺ ያ ብጣዕሚ እዚ ቆልዓ ገይርዎ ዘሎ ፅቡቕ ግብሪ ኣይኮነን እንድዩ ዓብዪ ጌጋ እዩ ተጋጊ ማለት እዩ ሓደ ሰብ ተዳ ባንዴራ ሒዙ መፂኡ ሃገራዊ ገለ ዝብል ኮይኑ ሲ ትርጉም ናይታ ባንዴራ ክፈልጥ ኣለዎ ደም ናይ ስውኣት ኣብታ ባንዴራ ኣላ ጀጋኑ ኣቦኡን ኣዲኡ ናይ ሚሊ ከዓ ሒዝዎም እዩ ድመፅእ ዘሎ እንዳሳዕስዐ ማለት እዩ ስለዚ ንሚሊ ከዓ ደንዲኖሞ እዮም ብጣዕሚ ደንዲኖሞ ክንደይ ሰብ እንድያ ዘላ ኣነ ደይ ማሕረይቲ እየ ትብል ኣነ ደይ ትግራወይቲ ኣነ ካብ ትግራይ ዝውለደ እንታይ ደይ ትግራዋይ ጭዋን ካብ ትግራይ እንተተወሊድካስ መን ሚሊ ንስኻ ኪድ ናብቲ እንታዋይ እቲ ኪድ ዝብሉኸ መን ይኸ ንሱ ንባዕሉ እንታይ ስለ ዝኾነ ንስኻ ኪድ ንስኻ ምፃእ እንታይ ሓላፍነት ኣለዎም እንታይ ሰሪሖም ኣብ ባንዴራ ሒዝካ መፂኻ ሃሃሃ ናይ ዝበልካ ብዝኾነ ኤርትራ ካብ ዝተጋደለ ዘውደልደለ እንድዩ ዘሎ ስለ ዘውደልደለ ዳ እምበር እቲ ቀንዲ ወዲ ሃገር ኣቦን ኣዲኡን ሂወቱ ዘኽፈለ ንስዩ እቲ ቀንዲ ኸማን ክኸብር ዝግብኦ ኣብዚ ሕጂ ሰዓት እቲ ቆልዓ ዓብዪ ጌጋ እዩ ተጋጊዩ ብጣዕሚ ትዕቢት ከዓ ሒዝዎ ካብ ንሚሊ እንዳደወሉ ብውሽጢ ደንዲኖሞ ደዊሎም ደዋዊሎም ልቡ ጥፊኦም ክትዕረቁ ኣለኩም እንታይ ዘረባ ሂብኩሞም ነዚኦም ክዕወቱ የብሎምን በኣኹም ክዛረቡ መን ይበኦም ዝዛረብ ጌጎኦም ዓብዮም ተጋጊና ኢና ኢሎም ንህዝቢ ሶሪ ክብል ዘለዎ ንህዝቢ ኤርትራሲ ተጋጊ ኣነ ሕማቕ መዓልቲ ውዒለ ህዝበይ ስዋኣተይ ስድራይ ዝፀረፍኩ ክብል ዳ ኣለዎ እምበር ኣቦኻን ኣዴኻን ሓቂፍካ መኪናኻ እንዳዘወርካ ባንዴራ ሒዝካ መፂኻ ንዓይ እንታይ ወይ ሃገራዊ ኢኻ ንስኻ ሃገራዊ ኮንካን ሃገራዊ ከምኡ ይገብርኒ ሃገራዊ ኣለዎ ዝዛረቡ ዘረባታት ኣሎ ደይዛረቡ ዘረባታት ኣሎ ትዕቢት እቲ ቆልዓ ፀሪፎ ዶ ሚሊ ፀሪፎ ዶ በቃ ንስኻ ፀሪፍካኒ ምስኻ ክመላለስ ኣይክእልን እየ እቶም ጀጋኑ ኣቦታትካ ቃሎም ስለ ዝኸብደኒ ንዓኻ ገፅ ሂበካኒ ኢልዎ ክወርድ እዩ ነይርዎ
በቃ እዚያ ንዑ ዝስምዖ ዘረባ ክዛረቦ ንዑ ዝሕርቆ ፍቅሪ ኸይረአየ ናይ ቦን ናይ ደን ፍቅሪ ኸይረአየ ክንደይ ከርተት ኢሉ ዝዓበየ ምስኪናይ ቆልዓ በታ ንሱ ዝሳቀየላ ዘረባ ተዛሪቦ ንኩሉ ህዝቢ ኤርትራ ኢኻ ሕማቅ ተዛሪቡ ማለት እዩ ሕጂ እቶም ሃገራውያን ትማሊ ኣብቲ ናይ ፊል ኣኪኹም ኣጆኻ ከምዚ ትብልዎ ነበርኩም ደቂ ሓማስያን ኢና ዓድና ወዲ ዓድና ትብል ዝነበርኩም ሚልኸ ወደበይ ድዩ بعد انت دا امصيكم سي ابي ديو ميلي غحافات سلازخونكم جن كبرت سلازيبلكم نحاده بانديرا حيزو سلازمصه هو بقى ايرتراونت حلف غيركم نت حدا عبايه تግራويتي اسلازبله يولد كاب تግራي انا كمان بعد كاب تግራي ولدي اسكنت ياكم كتمصوتي ايرتراونت ناديهم نصوم كتغدفنا تግራي ጨዋን ዲው حسوتي حقهم يوم بعد بريزيدنت ناسي كاب تግራي ولدي تيدكم اوردو نعو يا አፍ መሪኹም ደንደንት ስለዝኾንኩም ደንዲንኩሞ ንሚልሲ ሰብ የብሉን ወይ ከዓ ከምዚ ስለዝኾነ ኢልኩም ደንዲንኩሞ እዚ ጉዳይ እዚ ኣብ ዝብጻሕ ክበጽሕ ኣለዎ ንዑ ከዓ ብውሽጢ ደው ኢሎም ሶሪበል ከምዚ በቃ ተዓረቁ ገጻይ ተሃቦም ነዘም ናይ ሚድያታት መን ይገጽናዕኩም ሰብ ሓሲብኩም በኣኹም ክኽዛረብ እቲ ፊልም ባዕሉ ምስተጋሩ ዳይኮነን ኣዋልድ ጌም ክጻወት ድሓድር ካብ ንዕቀት ገይሩ ኪድናፕተን ጎረቤታችን ኪድናፕተ ኣነሲ ዓደይ ብዚ እንዳበሉ خلص ኪድናፕተን ጎረቤታችን ንባዕልኻ ፊል ትበሃልስ ኣበይ ዓድኻ ኣጻር ወለደኻ መጀመርታ ካብ ንስኻ ከም ሓደ ወዲ ሃገር ኮይንካ ንሓደ ወዲ ሃገር ወዲ ስውእ ስድርኡ ዝኸፈለ ኪድ ክትብሎ ንስኻ ክትከይድ ዘለካ ዓሌትካ ጻሪኻ ኪድ ንስኻ ምክንያቱ ዝሰርሖ ዘለካ ስራሕ ፋሕፋሕ ዘብል ንህዝቢ ኤርትራ ሕማቅ ቃላት ኢኻ ተዛሪብካ ወድርሹን ትብል ቃልሲ ብጣዕሚ ኣይኮነን ደን ወዲ ሃገረይ ንኤርትራዊ ንማንም ወዲ ኸማንሲ ንወድሱ ኣይዛርባኒ ኣነ ዛ ቃል እዚኣ ኣብ ውግእ ዝተሰውአ ንስኻ ወድርሹን ይኽኢላ ኢለሲ ንፀላእየ ከማን ኣይፀርፎን እየ ዘኽታም ኣደ ዘይብልካ ኣይብሎን እየ ስለዚ እዛ ዝተጋገኻያ ጌጋ ዓብይ ጉዳይ ከይበፅሐት እንከላ ወላ ሚል ይቕረ ይበለልካ ንሕና ከም ኤርትራውያን ይቕረ ኣይንብለልካን ኢና ምክንያቱ ወፂኻ تعبيت كي حزكا نتم حزوم خازلو أبغون خاجو خازبلو خازلو ولا حنت ترجم سلا زي بلهم كما خا لكس سلا زخون نصهم كا مرت ولا حنت سلا زي بلهم تايد بحال نعم أمينكا يقرأ راح يزبل تكتب زلكا حزبي إيرترا تجاجي تنبركخكا نخل السب وش تقودي تنكيفي يقرأ نعرفهم يبلوركم على أي تحزو ليس دراي تجاجيلكا وتيخات الزارب هاجراوتا أديت أريفا ما أديت أريفا ما ده هاجراوي خالص أديت أريفا مالكا هاجراو كوني تتصورنا تقايب أبوتاتنا جنبارم تتوكيسو أجرم قصيل بمهرم تهاجراو الناس لازم نبرم تتصورم زخد مش أدينا تتصريفا لنا أديتاتنا خديك زين دين تتصريفا هاجراو تقين كخ تتصور زلكا تتصور الناس بهالك الله دي تتصور تقين كخ سقبل أجرخان إيد كان أكيد بس سقبل دي تتصور تقين كخ نميل دندينكم مبزي ميل سبالو كدندن أيكلني كل حزب إيرترا يسبو صدرون عنا خبليهم تسويهم مش أبو خان أدي خان أبي ربح حقيقة أبزمت إخان نسب من نقص نسب بالدعم الزراب كند فقرت هبوه الجوخات بلو فاتي مسيركم ساستي زبكي فاتيو أي فتون من بقى حاول يدلي قولني يدلي عالتنا يديهم مسرخبة كما يتحقيسو تفضل يخون سلام انتي السخن بتعالتنا يبقوا الرخصات حصورات سلازخونكم تنبعوان تبكيوان سلازخونكم بتعالتنا يديهم مسرخة بقل فبقى تحقيسو عليت رخيبة بيتسب رخيبة زمد رخيبة حاو رخيبة سيجار رخيبة يليز حقوس نيرت والع إذا تقبلوا وزلكم هاجراويان تبهالو فيك هاجراويان إلكم من دي أنا مخنياتو أب مزجب أبناء إيرترا هاجراويان يلهم أب إمباسا أي تفلتو أبناء تيك توك ناي باندير هاجراويان تيفوزان إيرترا يخم نسهم تيفوزان إيرترا بك أزياء هاجراونا تايتفلتونهم كندت تبدل لكم كلهم هو نابيد راح كيدكم نعونا تفي لزبال بانديرا سلازحز اتخاني مسكيناي تجراويتي أدي عباية سلازبله بالو حجة تحانقو أنا أدي تجراويتي أقول مقالع أبوي كإيرترا وانت هيديهم يكون تتجبرسك يا بولد وز حفر يلا كنقرأكم مالتي كندي كاب محرايت زولا دالا كندي كاب تجرايت ولا دالا كندي كاب قلت ولا دالا انت وينكم كيدكم دانو تم قال أدي تزاربوه نميل بخمي دلدينكم بخمي دلدينكم ما زي أخفل الدليل أنا هاجراويان تبهالوسي حدث سب عليتون تدا أفليتوسي هاجرو خلي تسأليهم على الديو
عين زبالة تحقهم أنا بزخانة تقراويتي حجة قبرو خريكم يا قبل نجيركم نيري غني حجة كمان نايب حكي صبو نايب حكي صبو دهونه زربا ولا حنتي يا نايب حكي بتعمي بسمع أتي تردي كله نهاجر واجد خفلسب كابت هاجر أو صابيل كجوربيت اندهابكا أمها نعنده نجركم بيسيا فورككو نزا إيرتراس سكند استقال سلاس إيرتراوي لكم كمان لكم أيكو زي جنتو كالي يكون مويلو نإيرترا حنت برد كوا عند حربيلو إيرتراوي لك إيرتراوي لكم هجي بايزوي أب كمودي كونا تحسرت تي أبتي هاجراونت ملي سلزلوي بقى تواحيفو ترديكم على مليوسي زقحفو سلد سعني بايزوي كلا يكون مبر سو بحافش عندنا ما زيهم كلت يوم دفعت أول شجرة يكون بايزوي كلت يوم صورة تبعيلهم سي زفتح يكونن قلت غير احنا نقرأكم كلت يوم تزراري بهم صورة تبعيلهم سدفتح يكونن إذن حزب إيرترا قداي سلازي أبزي أستقبل تستبل دلها كتب هذا خير لا عندنا في يوم نوتاي ولا عند بزي قدس نيبر يوم أنا أي مسؤولين يا ميكي أنا ما يتقدس لهم سيستم لا نعيكم ودي بلنا نيرو نعيسي كم ودي بلنا نيرو نعيس ندي كم إلو نعيدي بلنا نيرو زمك حقولا يكون كنت جن تي إيرتراونت لعلينا حلفات لعلي زخون إيرتراو هيوتو زخفلني لعلي حلفات تخون دولي بانديرا سلزحزو وا انت يتصرحكم ولا كم ديو اسكا حيتو وردو فيديو لا يتوردو ده انت خوينكم اي توردو يخمكم ناي بامبر كلنا ناي بامبر ابدي ما انت شط قبلك دي اسركا بامبر غيركا تمصسي كيدس كورد حجه اي توردو يخم انت يا من كورد اي وردو يا صوت اللغي من كورد ناو أبز كوفيلو كنقرأك ملحسو أتصبيقو دي زارب ويلي بك أبزي كوفيلو تردي كلو نبو نديو حقيفو قال يوم دك صوات واغان دخفلو قولوت من نشاو إذا كان من قصي دحان ساقم يلن دحان سيستر نفلطينا دحان تقودات من قصي لإخوة تسكتل نابخا تنكو ميكي تقرنيا ويش عمارينيا كزارب تقرنيا برازر ትግርኛ ጽምቦ ምክንያቱም ናይ ክልቶም እዚኦም መንስያት እዮም ክባሱ ይከልዩ ያጋጥም ይከልዩ ሞኒ ናሃሪ ምግባር ሰዓትላይ አይኮነን ማለት እዩ ክልቶም ጌጋ አሉ ኢትዮዲ ምክንያቱም ፊሊ ኤርትራዊ አኔ ኤርትራዊው እዚኦም ሰባት ሊሰሙና ሁላትና ኤርትራዊና ሞኒ ህዝብ ኤርትራ ክጽረፍ ይበሉን ማለት እዩ ቀዳምነት ተረዲካዶ እጂ እዚኦም ሰባት ናአካ ጆ ከዙሃስ አይደልኔ ክጽረፉ አይደልኔ ምክንያቱም ህዝብ ኤርትራ ናቱ ጆስ ተሃዙ ጉዳይ አለና አብ ጉዳይ አለና እዚኦም ናይ መንስያትስ አድላይ አይኮነ ባለ ያለ ዝካለካ አንተ ሆነ ክልቲዮም ሰባት ኮፋ ቢልካ በውሽጥ ከተዛረቦ መደለ ማለት ነው አይ እዚዮም ተረዲካሎ እንታይ ዲመስልካ ብራዘር እዚ ናይ ክልተ ሰብ ጉዳይ አይኮነ ናይ ሙሉ ስቡ ይተጻሪፉ ስቡ ተخبرዶ ብራዘር ሶሪ يس كبر موني سوت استسوى موني ناكا ناي نزب ኤርትራ ክብን ይመስላል ስለዚህ ከምዛ አይነት ገበረሰብ ተረዲካሎ እንታይ ከገብር ይደለው ሚዲያ ወጪውን ህዝብ ኤርትራ አነ ተጋጊ በትዝዋልኩ ጽቦ አይኮነን ስለዚህ ህዝብ ኤርትራ ንሓደ ሰብ ጥራሕ አይኮንኩም በዲለ ስለዚህ ሶሪ ክብል አይግቦኒ ከምዛ አይነት ሰብ ስውል ጸረፈስን ቅበሉ የናት ካዘረባ ይካዴ ስለዚህ አክልቲዮም ጌጋ አለ ኖ አክልቲዮም ሰለሲዮም አይኮን አነ ከነግረካ አነ ናይቲ ሚል ዝብሃል አይኮንንኮ እዚ በውልቆ የነዲዩ ጻሪፉሉ ከነግረካ አዲዩ ድማ በህይወት አላ ናይቲ ሓደ ድማ ተሰውያ እጂ ሚልስ ኩላና እንፈልጦ አነ ጻሪፍኒ ንምሳሌ አይጸረፍኩን ግን አነ ከነግረካ ምህረት ደይብለይ ሰበይ ነው ግን ነትወድቲ አይጸረፍኩን አቡና ዲዩን ሲና አይ ዋጋ ድኸፈለ ከመቦይ ከመደየው ተረዲካሉ ስለዚህ እዚያ ነገር እዚያ ስለደሐሰብኩ አብ ሃንጎለይ ስለድመጸት ሸለል ይደዮ በቃ ወላ አንተ ወህጥ አቢለያ አዴና ቦይን ስለዘለው አነ አይጸረፍኩን ስቂል ሐሪፈ ማለት ተረዲካሉ ለባም ስለዝኩን ኦኬ እዞድዝ ግን ወጽ ይሉሲ አጸራርፉ ሲ ራእዮም ብራዘር ስማዩ ረሳህ አላ አንተ ዘፍታ ይሁን ራእዮ ዘፍታ ወድሩሹ ይደሉ አይደል
ራዮ ስድራይ ስናአኻ ክብሉ ዘክቲሞም ይሉ ተረዲካሉ በቃ እዚያ ከባድ ያራዳሪ ካሰብከው በጣም ነው የሚዘገንን ገባ አንድ ሰው ስማኝ ሚኪ እኔ ሰምቼዋለሁ ሁሉ ነገር ምክንያቱም ይሄ ነገር ቀላል ነገር አይደለም ገባ ከወጣቶች የምጠብቀው ጉዳይ ስለሆነ እነዚህ ወጣቶች ሊሰዳደቡ ይችላሉ ገባ ኢሞሽናል ሊሆኑ ይችላሉ ገባ ግን ሁለቱ አቅረዋቸው ብታገናኛቸው አንዱ ለአንዱ አሳልፎ የሚሰጣጡ ሰዎች አይደሉም ለአጋጣሚ ኢሞሽናል ሆኖ ስለተሳደቡ ነገሮችን ሃይ ማድረግ አንችልም ገባ ነገሮችን ማጠር የምንችለው አንተ ሚዲያ ላይ ስለሆነ ነገሮችን ማሳጠርና ነገሮችን እንትን ማለት ነው እንጂ ኖ ሶሪ ማለት አለበት ወጥቶ እኮ ነው አሁን ገባ ለህዝብ እቀበላለሁ ሶሪ ማለት አለበት እሱ እኮ አለልም እኮ ነው የሚለው ሶሪ አለልም ማለት ነው አው ለልጁ ነው ሶሪ ያለው እንጂ ህዝቤ ተሳስቻለሁ በዚህ ባደረኩት ነገር አንድ ሰው ብቻ አይደለም ያስቀየምኩት ሁላችሁንም ነው ያስቀየምኩትና ሶሪ ማለት ነው የሚገባው እኮ ኖርማል እኮ ነው እሱ እንደዛ ከሆነ ብለናል እኮ ኦኬ እንደዛ ከሆነ ልጁ ጋር እንዲሁም ልጁ ምን አለ መሰለ እሱ ሶሪ ይበለኝና እኔ ሶሪ ልበለው አለ ድርቅ ነው ይሄማስ ምን አለ መሰለ ኢጎነት አለ በህዝብ ኤርትራ ላይ በቃ ኢጎነት አለ በቃ አንነት ስለሆነ ነው እንጂ በሌላ አይደለም በቃ ስለዚህ እንደዚህ አይነት ጉዳይ ተስ ወንድሜ ቀላል ነገር አይደለም ገባ እነሱ ጨለማ መጡ ለኛ ብርሃን ያመጡልን ስዋዓቴም ነው ገብቷል እነኚህን ሰዎች መነሳትም አይገባቸው ወዮ ዝም ብሎ ወራዳ ስለሆኑ ነው እንጂ ገባ እንደኛ አይነት ሰዎች እናቱ አሁን ከሱ ጋር ነው ያለችው አንድ ላይ ነው ያሉት እናትና አባትን አቅፋ አንተ በሰው አባት ላንተ ብሎ ዋጋ ለከፈለል እንደዚህ አድርገህ መሰድበው ከሆነ ሌሎችም ወጥተው ይሳደባሉ ማለት እኮ ነው እቺን ያልተረዳ ሚኪ ምን አለ መሰለ ሚኪ ያልገባ ነገር አለ እሱ ብቻ አይደለም እኮ ይሄ ወጣት ስለሆነ ምናልባት ተሳድቦ ሊሆን ይችላል ስንት ቆሻሻ የሚሳደቡ ሰዎች አለ ህዝብ ኤርትራ ላይ ገባ እሱ ራሱ ማለት ፊል ራሱ ማን ነው የተሳደበው ስድብ አለ ገባ ህዝብ ኤርትራ አንተም ህዝብ ኤርትራ ነህ እኔም ህዝብ ኤርትራ ነኝ ህዝብ ኤርትራ ቆሻሻ አይደለም ህዝብ ኤርትራ ችግር ያለበት ገባ እሱም ይቅርታ መጠየቅ አለበት ሁለቱም ላይ ችግር አለ እኔ እኮ ልጁ ችግር የለበትም ማለት አይደለም እኔ ይኸውልህ የምሳደበው አለ እኮ ልጁ ራሱ ሲናገር እኔ እናቴን ስለማስታውስ ነው አለ ህፃን ልጅ እኮ ነው ካሰብነው ወጣት ነው ገባ ኑሮ ህይወት ናፍቆት ሁሉ ነገር አለበት ገብቷል የለበትም ማለት አይደለም እና ሁሉ ጊዜ እናትና አባትህን አጠገብከን ለዛች ሀገር ዋጋ ከከፈሉ እያወቀን ሁላችንም ነግሮናል እዚህ ሚዲያ ላይ እኮ ባይነግረን እኮ ይሄ ልጅ ኦኬ ይሄ ልጅ ተሳስቷልና ምንም ችግር የለውም አላወቀም ትለዋለ ግን ሁላችንም እናውቃለን ይሄም ያውቃሉ እኮ እናትና አባቱ እንደተሰው ኤርትራ ውስጥ ለኤርትራ ዋጋ እንደከፈሉ ያውቃል እያወቀ ግን ምንድን ያለው ለምን ላጥ ብሎ አይወጣም እንደኛ ተሰድቦ ላጥ ብሎ መውጣት ለምን አልቻለም እንዴ እናቴ ክብሬ ነች እናቴ እንደዚህ ነች እኔ በአገሬና በእናቴ ከመጣብኝ አልምሮም ምናምን ብሎ እኮ ነው ፈክሮ እንደዛ አድርጎ የሰደበው ስለዚህ ተስ ከባድ ነው ይሄ ነገር ይሄ ልጅ አሁንም ደጋግመን ወጥተ ተናገር እያልነው ነው ስንቴ ደቅ ስዋት አለው እንደዛ ከሆነ እኔ ሚኪ እንደዛ ከሆነ ተቀበላለሁ ገባ ምንም ችግር የለም ግን ፐርሰናሊቲ ላንተ ጆ እንዲይዙ አልፈልግም ገባ እነዚህ ሰዎች ጣጣ የለውም እኮ ነው ገባ ይሄን ነገር ስለከበደኝ ነው ገባ ምክንያቱም የሚከብድ ነገር አይደለም ስንት የሚከብድ ነገሮች አለ በትልቁ የሀገር ጉዳይ አለ ገባ እነዚህ ወጣቶች ናቸው እኮ ወጣቶች ተብሎ እኮ ይወለ ወሬው ግን ይሄዳል ሚዲያ ላይ ነው ይሄ እኮ በድብቅ የምትናገረው ነገር አይደለም ገብቷል ሚዲያ ላይ ነው ሚዲያ ላይ ደግሞ ሰው ነው የሚያርገበግበው እና ነገ ጠዋት እነኚህ በተናገሩት ንግግር ሌሎቹ ደግሞ ሊጎዱ ይመጣሉ እኮ ተስ ገብቷል ሚዲያ ላይ ስለሆነ ስለዚህ ሚዲያ ላይ በተደረገ ነገር ደግሞ በአጉ እኛ እዚህ ጋር ወተን ካልተናገርንበትና ወተን ካልመለስን ወተን ደግሞ እሱም ሶሪ ካላለ ገባ ሌሎችም ወጥተው አይ ሲምፕል ነገር ነው ሰው መስደብ ስለዚህ ወተን እንሳደባለን ብለው ሊመጡልኝ ይችላል ከዛ ስንት ሰው ይጎዳል እናትና አባቱን የሰጠ ናፍቆት ያለበት ለዛች ሀገር ዋጋ የከፈለ አስበው ቀላል ነገር አለ ውስጣቸው መግባት መቻል አለበት አሁን እኮኛ የሚከብደን እነኚህ የተሰውትን
ልጆቻቸው ውስጣቸው ያለ መኖር እኮ ነው። ውስጣቸው ያለ መግባት እኮ ነው አሁን እኛን እዚህ ጋር ሲምፕል የሚያስደርገን ያለው ገብቷል። እነሱ ምን ያክል ስሜታቸው እንደተነካ ምን ያክል ሁሉ ጊዜ በአባትና በእናታቸው እንደሚያስቡና እንደሚጨነቁ ገብቷል። በቃ ትራማረ እንዳገበሩ ድነብሩ አው ሃንጎሎም ማለት ተረዲካለሁ። ስለዚህ ከምዛ አይነት ነገር ከቢዲ ቀሊል ነገር አይኮነን በአል እዚዮም ድማ አዲዮምን አቦውን ሐቂፎም አንድ ሰው እኮ ይሰድብሃል ተስ ግን አይ እኔ ያውቃለሁ እናትና አባትህን የኔ አባት ናቸው ምንም ችግር የለም የኔ እናት ናት ለሀገሬ ዋጋ የከፈለች ናት እና እኔ አንተን በሰድብ ደስ ይለኛል ግን ላጥ ብሎ ይወጣል አለቀ። ይሄ እኮ ናይ ዝወድ ዝግን ተምካህተኝነት እዚ አሉነት በቃ ምሻለካም በአውል ሲኢት ተወዲ ሰዶ በአብዝደሎ ሚዲያታት ተወዲ ሰዶ ገለመለ ኢሉ ዝገብሮ ደሎ ሲስተማቲ ካላይ ኮን ብራዘር። ስለዚህ ይሄን ነገር እና እንትን እናደርገዋለን። ታንኪው ግን ስለሰጠኝ ሐሳብ አመሰግናለሁ። እሺ ኦኬ ታንኪው ለማንኛውም ሰሰነ ባይ ኦኬ ብራዘር ኦኬ ሉዋም ተብደለህ ካሚቱ ሲስተር ሃሎ አለ ኸዶቲ የለን ሙሳ ጥራይ አንቺ እናሽን ልብዳ ቆይስ ነይ ምን አባሽ ነው አፍሽን መከፍቺው ነይ ሲ ሄሎ እንዳትጀምር ከይጻረፍ አስረዳለሁ በስነ ስርዓት እንዳትሳደብ ለምን ነው ታውቃለህ ሚጊሾ ማርያምን እስቲ ይኸውልሽ አንደኛ ነገር ከኔ ጋር እንዳትሳፈጭ እሺ አልሳፈጥም ግን ከረደካ ይኸውልሽ ሌላ ቦታ እኔ ሐሳቤን በምሰጥበት ቤት ላይ ይሁን ነገር እንዳትናገሪ የመጨረሻ እሺ ትቻለሁ ላስረዳ ግን ይሄ ነገር ማለት ነው ሚኪ ማርያምን ሁለቱም ትንሾች ስለሆኑ ነው እንጂ ያኛው 5 ጊዜ ነው ተው ያለው ሚኪ ገባይ ተጋጊ ቀበረ ሰው ነው ልንገርሽ ይሄ ልጅ ኃይለ ሥላሴ ቀበረ ልጅ ነው ስሚ ኃይለ ሥላሴን ባይቀበር እንኳን ደርግን ያየ ሰው እኔ ግልጽ አድርጌልን ትንሽ አይደለም ልልሽ ፈልጌ ሸራይ እሺ እንሰጥልኝ እንደሌላ ጊዜ ሲያው ማርያም ሚኪ ሳይድ ከይወሰድና ሲ አነ ዝብ ዘለኹ ሚኪ ሪኤዮ ኣብዛ ከም ትበጽሐካ አይፈልጥ ነይረ ተረዲካ ሚኪ ሓወይ ግን እንታይ ያለው ተጋጊዩ ዲፊልያስ ተጋጊዩ ግን ሓሙሽተ ጊዜ ግደፊልዎ አስዌር ሚኪ ለዱ እንዳጸረፈሉ ሲ دحر صنع انت يلو مسلكا كم زحرقو ስለዝፈለጠስ ስለዘሐረቀ ይከውሉ ፊልም በርሲ ክብረት ስለዘይብሉስ አይቆረን ሚኪ ተረጋባይ አቲ ክብረት ስለዘይብሉ ታይ ዛረበለ ጽንሕሞ ሆነግረኪ ሐደሰብ ስው አቦን አደን ከምደለክ እንደሕር ፈሪጣ አነ ተረዲክሎ እስኽ እንደሕር ጸሪፍክኒ ተረዲክሎ አነ ሸለል ክብለክ ይዝግባኒ حموشت ጊዜ ኮሸለል ይልዎ ሚኪ ሓወይ ዋላ ሺህ ጊዜ ሲብለክሎ ይጽረፎ እቲያኮ ቆልዓ ይቅስምዖ አቲ ነምታይ ቆላ ኃይለ ሥላሴ ነይ ውጪ ምን አባቷ ነው እየቀለለች ነው ነይ ውጪ على አቡህ ጠራጢት ሀጂ እንታይ መስይልኩም ህዋል እዚ ዲሽተዩ ፓምፐር ጌሪዩ ጦጦ ይስጠቡ አቀባጠረሉ በዝጎኑ ከውጋት ከገብረሉ ኮበርታ ክደን ነው ከሙድ ባህል የለን ያራዳ ልጅ እዚ በዚ ክልተ ስናኑ ጎሪፉሎ ያራዳ ልጅ መንጋጉ ጎሪፉ ደሎ ሰብ ንሽተዩ አቀባጠረሉ ከምዝ ግበሮ ከምዝ ብሎ ምና ድባል ሳይንስ የለም ብራዘር ዝባል ሳይንስ ነዲዩ በቁርብ ይዳ አዲስ በቁርብ ያታአቢ ነዝ ቆላዚ ጓል 14 ዓመት ከላ ወሊዳቶ ራይዎን ታይ ተመስላለ እሳ ጽብቅት ኮይና እሱ ራዮ ናይ እንዳ ጣሃኒ ዚንጎ መስይሉ እድሉ ከንፈሩ ጀላ ተግባሩ ጀላ ትቁመኑ ጀላ ወላ አንተ ዝብላድ ስተደይብሉ ቆልዓይዚ ባይዘው ዝብላድ ስተደይብሉ ይስራን 30 ዓመትዩ 30 ዓመትዩ ገለ እንዳበልከ አይተቀባጥር ተረዲካለሁ እዚያ አብዚያ ከነግረኩም እድሜሁም መጸናንዕና ካል ሰባት አይትግበሩ ብራዘር ተረዲካለሁ እድሜ ኻሲ መጸናንዕና ካልኦት አይትግበሩ እዚ ቆልዓዚ ከነግረካ አብሰሪ ፊልተር ስለተጠቀመ ተረዲካለሁ ንሽቴ ጎይሩ ቪዲዮስ በአካል ድፈልጦ ሰባት አለ በአካል መቃለቀ በአካል ሲ ናይና አሹ ዘረባ አይኮን እንድዛረብ ከማን ተትሪው በቃ በዘበን ኃይለ ሥላሴ ተገበረ በዘበን ደርግዝ ተገበረ ኩሉ የምጻል ካይሎማ ኮፍ እንደሕሪል ካምሱ
ስለዚህ ከምዚኦም ዓይነት ሰባት ከሚገር ካሃኒ ይሽተይ ተብሎ ከሚገር ካኒ ይሽተይ ተብሎ ዋ እንደገና ዝተዛረቦ ዘረባ ንሓደ ሰብ አይኮነን ንሙሉ ህዝብ ኤርትራ ስዋዓቲ ተጻሪፉ ንሙሉ ህዝብ ኤርትራ ስዋዓቲ ተጻሪፉ አታ ድንዙስ ህዝብ ሰማዓታ አታ ንመኒኹም ክትቀሽሽወታ ንሕናሲ ካብ ኤርፖርት ዝተቀበልና ሕርፍና ሰባሲ መጪኻስ በቃ ቅለጦ ሸፍኖ አንተ ሰገንት ባህል ጓላላ ባይዘወይ መጥማጥ አሮጊት ሰገንት ባህል ቆልዓላ ራይዋ ልክ ናዓት መስል ጀበና ኔራትና ቀደም ናዓት መስል ጀበና ኔራትና ጸላም ጀበና ሐረሮት መስል ጀበና ኔራትና እዚያ ጓል እዚያ ግፍዕትያ ባይዘው በመን ተገፊያ በዝሽላ ዝባል ቆልዓ በቀዳባይ ቦክስ ተሳዕረ ተረዲኩም አለ በመን ተሳዕሩ መሲልኩም በሃደ ትግራዊንሽ ተቆልዓይ ተሳዕሩ ባይዘው ህጂ ናቱ ግፍዕሲ እንታይ ክትገብሮ ደልያ መሲልኩም አብዚ ሚዲያ መጽያ መጀመሪያ ሰገን አቦኽ ከተድሕን ዘይት ክእል ሰገንሲ ክነግረካ አብዚ መጽይኽስ ንሰባት ደላላ ክትኮኒ ደላሊት ክትኮኒ ቁሩብ ከማን አይትስከፍን አቦኽ ብቁንጫ ብቁማል ብትኳን ተበሊኡ አብሪማ ካንትሪ ተደርቢሉ አቦኺ ባይዘው ሰገን ትባሃል ቆልዓ ንገርዋ ቆሪስኩም ስለሉላ ሰገን ትባሃል ጓል ከነግረኩም አቡአ ገንዘብ ስደድለይ አብ እስር ቤት አለኹ ይልዋ ኪድ ባዕለኻ ፍለጥ ኢላቶ አነ እሽነት አብቲ ከባቢ ደሎ በጣም ይዝገርመን ባይዘው በጣም ይዝገርም ህጂ እዚያ ጓል እዚያ ነዲያሲ ነቦአ ብለካሎ ተመርዓዊ አቦይ ተአሲሩ ድበለት ጓለ ባይዘው ታይ ተአሲሩ እንዲደሎ ካለ ዘይት ምርዓዊ ኢለያ ነደይ ኢላዝ ተዛረበ ሰበያ እንታይ መስኮረት ምስተዓመት ራዩ ከሳብ ከምዚ ወራዳነት ቆሻሻነት ዘለዋ ጓለ እዛ ሰገን ትባሃል ጓል አቦአ ተአሲሩ ከብቀ አደይደይ ትምርዓዊ እሱ ክሳም ዝወፀ ማዓሲኸ ትጽበይ እንዳበለት በቃ እሳ አብ ሆላንድ ንመቸኒታ ከም ጊታር ይጻወተሉ ሸላ ነዲ አድማ እንታይላታ ከሙጊራ ሐቢራትላ አይገርመኩምን እዚያ ነቡአሲ በጠጠዋ ዝቀበረት ጓል ከመጊራ ህልና ከህሉ አይልኩም ተሐስቡ ከመጊራ ህልናሲ ከህሉ አይልኩም ትጽበዩ እዛ ሰገን ትባል ደንቆሮ ማሃይም ማንም ዝገፍዓ ትዝክሩ ድኹም ሓደ ግዜ አነሲ ጆን ብላክ ደስ ይብለንዲ ኢላ መጽያ ነይር ሓደ ግዜ ትዝክሩ ወደ ጆን ብላክ ድማ አምጪው አስጢሙ ሀዲግላ ተረዲኩም አሎ ወረበላ ሆይና ሊሚት ዘይብሉ ዘረባ ክትዛረብ ጀሚራ አጃ አብዚ ሚዲያ ራይዋ ዝተፈነወት ከልብ ትመስል በጣም ከምዚኦም አይነት ነውራማ ሰባት ዝመልኡላ ሚዲያና መዚ ኮፊልና ንዛረብ ደለና ራይ ምዚኦም ቆሻሻ ወራዳ በዓል ዜ እንደወለዶ በጣም ይዘሕዝን ዘሕፍር ታሪክ ዘለዎም በዓል ዜኔን በሉ እዚያ ክነግረኩም ጽሪት ጓል ማይኮነት እንዛ ሰገን ትባሃል ጓል ጽሪት ይኮነት ሪኹም አለ ወዘልዘል ክትብል ሓደ ማዓልትሲ ጽፍራ ከምዚያ ጌራ ሪአትና ክትዝክሩ እንደህር ኮይንኩም አብ ጽፍራ ዘሎ ቆሻሻ ከነግረካ ናሰማ ይጽግብ ናሰማሲ ይጽግብ በዓል ዶርሆዬ በዓል ድንሽዬ በዓል ስልሴ በዓል ገለመለሲ አብዝ ጽፍራ ነይሮ ናሓደ ሐሰማስ ጽቡ ጌሩ የጽግቦ ብለካሉ በቃ በብስነ ስርዓት ጸጊሙ እንዳክሱሕስ ይኸይድ ብለካሉ በጣም ይዝገር ከምዛ አይነት ቆሻሻ ድኾነት ጓል እዙ ወድዚ በትክክል ጽዋ አቢልና ተሓተትናዮ ክነግረና ይኽእል ሸላ በምንታይ ጸሊእኻ ያ እንደህሪሎ ቀዳማይ ብረሳሓታ ይድብል ብረሳሓታ ጸሊእያ ይድብል ከስ ያራዳል ከምዚኣ ሲላ ግርም ቢያለ ዝተኸደነ ሸርሙጣ ትመስል ኣብ ሚድያ እንዳኸደት ዘብዘብዘብዘብዘብዘብ ወላ ሓንቲ ገብረ ፊሊ ወላ ሓንቲ ይሰራየድ ምን ሓሲብኪ ሰገን ትበሃል ምን ሓሲብኪ እስኺ ክነግረክ ነቦኺ ደይኮንክስ ንካለ ሰብ ክትኮኒ ወራዳ ቆሻሻ ነቦኺ ናይ ሓደ ጃኬት ኢልካ ኣይሰደድክሉን ናይ ሓንቲ መግቢ ኢልካ ኸማን ኣይሰደድክሉን ስለዚ ከም በዓል እስኺ ተረዲኮ ውድቕቲ ኢኺ ስለዚ ወደቕቲ ኢኺ
በቃ አለቀ አሁን ሕጂ እትሽላ ደርቢ ኪደሎ ንክምለሰክ ይኽጽዕር ደለኸ ሚዲያ አለቀ በغيت አስጠሊታ ጉንፍቲ አፋ ከነገረኩም ካብዝን አብዚ ይድኸው ናይ ሓሰማ ናይ ዝባ ናይ ዚ ሓርገጽ ድባሃል አፍር ይኹሞዶ ልክ ናታይ ረይኹም አንድሕር ኮይንኩም አፋ ከገፍዕ ማዓት እትሽላ ዝባሃል ሲ አነሲ ከገብረክ ዲ ክሕምሰሉ ይልዋ እትዝገር ክሕምሰሉ ዲ ከገብረክ ይልዋ ገፊዕዎ በቃ ክንድግል ድኸውን አይገርመኩም كحنبسلو ديك كبروا يلوا انت انا ابا قدر تبلتو بقى مسمع عليو شيلا دبال ود هجينا عند حريو ماراثون يقولوا قنني سايقير تودتي نعاكري كلو قنني سايقير يلو باب هولاند بزي امص عند حريو ما بتي يقوي كابا كحدم لبو طفي ودلو شيلا زبال ودلو بز ميديا تاقيس قر حزب ኤርትራ من اسيا تبديلو من اسيا ترديكم الله كم بعد زين انا من زرعتات كاو كحد مكينه هرمولو شبش كليتا يغچولو ترديكم الله سلازي ابز ميديا اجما سياسي حلايت ناي زودس تكون تحس ناي زودس حلايت كوين اخت مص تدلي ازي كنغركم نور منا ستر بلوا سبكون بلوا ترديكم مالو تيوم قربتا تيوم بودل لكم غاش باركا تايغبروا الي ابلوا كاباكم يا مسلني الي ابلوا سجنت بحال قال يا ولاس ودي كردا كمان ايتخنيا تاغوالتيا كتردا كادي تخيل بقى صمام دخونت اصلايت دخونت قال هلازي يا واد اذا تغيرو دلو غداي قليل يكون سوي تصريفو ማለት ደማ አብለካለሁ አዲኻት ክብሪል ካይ ተጸበብ ብራዘር አዲኻይ ኮነን ይብለካለሁ ናአኻሲ ለካ እንደህር ተሳንካ በቃ ሱጉም ተቆሰዳይ ማዘርካ ማለት በሐቂ ይብለካ ቀሊል አይኮነን ሰው ማለት ቀሊል አይኮነን ብራዘር ቀሊል አይኮነን ብራዘር እዚ ሃሪን ካዮ ደለኻ ተንኪፍ ካዮ ደለኻ ጉዳይ ይብለካለሁ ናይ ሚሊ ጉዳይ ማይኮነን زي عايشو ميلي صوري الودو قليل الودو عين سمعنينا مسمعنا توطيو برازر مسمعنا توط تفول يس قوشاشا ورادا مصرفي حبرة سبو بعلقي تي هذا يزغى هلو አትስ ሄሉ ሱሉ ገለት ባለ ሲልኪና ውጭ ገር ከመጽህ ግደፍ እንደው ውጭ በሰላም አሪፍ ይግደፍዮ መንግስት ኤርትራ በመድኃኒት ቀቲሉ ወሎ እንፈልጥና ጸገም የለን ግን ተቀበልኩም ማይኹም ሶም ንሕና ግን አይንቀበሉኒና ናይ ውጭ አስከሬና ወጪና ከነመርምሮይና ምክንያቱም በትክክል ኤችአይቪ እንደብሎሶም ግን አይኮነ ባሉ ቀቲሎም ነው ሻዕቢያም ቀቲሎም አጽሚ ክምርመሪ ይዙ ሁሉ ወጪ አጽሚ ሁሉ ክምርመሪ ግልጽ ገራህ ነግረኩ ቀሊል ነገር አይኮን ናይ አጽሚ ምርመራ እንገብረሉና ዘሰብዚ በትክክል በመንታይ በህማም ዲ ዋላስ በመድሃኒት ዲ ዋላስ በመንታይ ከነሐተቲና ኖ ከነሐተቲና ንሕና ካባኹም ላዕል በላሕት ስለዝኾና ተረዲኩም አሎ እዚ ሁሉ ሬሳታት ኣብ ኤርትራ በህማም ዶ በጋጣሚ ዶ ሜቱ ዝተባሃለ ኩሉ ከነመርምሮይና ንብለክለና ኩሉ ከነመርምሮይና ቀለልቲ ይኮናል እሱም ብድንቁርና ልብኹም ዝጠፋአኩም ሰባትዮ ተረዲኩም አሎ ከነመርምሪና ንሕና መኒ ቀቲልዎ ቀታሊዩ መኒዩ حنسخ نفدينا قلت غيرخ نغرك اسخي ابز سئلو سلازغبركي كونك نحنا بوشطناينا نفتو تردي كله بدغ يكوننا كم زناتكم سئلوم سلازطقانا غلمل ايكون قلت غيري دزار بقى هجي ابزم امسي خسي بقى وچو كتصرفيو غلمل تحسبي اين تصرفنينا نحنا كم يكوننا سيستر كم يكوننا اي نو اب كم يكوننا اندلنا اب كم يكوننا اندلنا نحنا بسن سرعات نهاجر واجد خفله سب كنخبرينا نتجادل يجنا ينخبرنينا حلو تجادل يخبروني انا سوري مسمته كنغركا مسمته من الوقت كخبرو خلي مسمته بهلونتو تجادل يجنا يخبروني هجي وچو يخبري تسوي بقى
ግደፎ ጸገም ይብለና አነ ግን ብለክ ምስማኒ እንድሕሪልከኒ ምስ በዓል እዚዮም ስዋዓት ድጸርፉ እዚዮም አነ ተጋዳላይ ጸርፌን ምሳሌ ተጋዳላይ ጉዳይ በህሉ ይኖ ህሉ እንድሕር ኮይኑ ጸገም ይብል ስው ግን ከመይ ገይረ ክጸርፎ ብራዘር ስው ከመይ ገይረ ክጸርፎ ሳብዚ ጸረፍ ትብሉን ለኹም ሕጂ ንውጩ ሲጸረፉ ወገለ አነ አይጸርፉኒ ብጣዕሚ ይድፈቶ አለቀ ብጣዕሚ ይድፈቶ አይጸርፎኒ ሕጂ ክጸርፎ ስሉ ትበሃሊ ኣብዚ መጽኺ እንታይ ትብለለኺ ነውራም ስለ ዝኾንካ ኣቦኺ ስለ ደሕፍረኪ ናይ ኣቦኺ ስእሊ ደይ ትገብሪ ኣቦኺ ስለ ደሕፍረኪ ባይዘወይ ንውጩ ግን ከተጽርፍዎ ስእሉ ትገብሮ ሓሰውቲ ስለ ዝኾንኩም ንስኹም ኣቦታትኩም ክነገረኩም ታሪክ የብሎምን ማለት እዩ ኣለቀ እዚያ ኣነ ስእሊ ዝገብር እንድሕር ኮይነ ካባይ ነቦይ ኣብ ሚድያ ኣብ ቲክቶክ ግን ጀጋኑ ኢልካ ተምጽሞ ንዖም ተጽርፎ ኣቦኻ እንድሕር ተጸሪፍካ ይሕመካ ናይ ካልእ ኣቦ ክጽረፍ ከሎ ድማ ፖለቲካ ኢኻ ትሰርሓሉ ንውጩ ጸሪፎ ንስብሃት ጸሪፎ ንገለ ጸሪፎ ገለ መለ እንዳተባሃለ ፖለቲካ ይሰርሕ ያራዳ ልጅ እዚ ንፈልጦ ኢና ንሕና ኢና ዓዲልናኩም እዚ ኣካይዳ ኣነ ይምሂዘዮ እዚ ባይዘወይ ኣነ ይምሂዘዮ ኣነ ድማ ሓስኮስ ኣብዚ መጽኺስ ክትወራ ዘይትሓስቢ ጓልዛ ደንቆሮ ሳልሳይ ጨ ስሉ ትበሃሊ ክብር በሊ ስትር በሊ ፈልተኪ ናብ ስዊዝ ይኽጥመጥ መስለኒ ያ ስሉ ትበሃሊ ሓደ ግዜ ከማን ኣለይ መለይልናኪና ኣለይ መለይልናኪ እዚ ሚድያታት ኣምፂና ጦብኪ ኣርኒ ብሎ ገለ ይለክ ነይረ ከማን ጦብክስ ኣብ መሸኒት ክበፅሒ ነይሩ ባይዘው ጡም መተሓዝና ኣኽሲኢና ልክብ ስዊዝ ደሊና ማለት እዩ ጠልያን ዝርከብ ኢሎምና ጠልያን ኬድና ድማ ብሓደ ድኳ ረኺብናዮ ሕጂስ ባዕልና ጡም መተሓዝ ዝገዛዕና ልክጓል ሰብ ዝመፅኸስ ክጸርፍን ሲስተር ግደፍባ እንዳተፋለጥናስ ንምንታይ ኣክስታይ ተብል እሞኻ መን ይስሒብዎ ዝኹሉ ግጂፍዎ ተበልናዮስ ሓደ ናይጄሪያዊ ኢላትና ትዝገርም ናይጄሪያዊ ዘግፎኸ ናይጄሪያዊ ዝመጠጦጡ ንሕና ጡም ክንገዝእ ኣብ ጠልያን ኬድና ብጣዕሚ ዝገርም እስቲና ንብለኩም ደለና ስለዚ ስትርበሊ ሲልኪ መመሊስኪ ትጽሕፍልይ ኣነ መመሊሱ ሲሉ ሓደ ሰብ ይጽሕፍ ሞ ሓንሳብ ሸለል ትብሎ ካልኣይ እንድሕር ደጊሙ ሸለል ትብሎ ሳልሳይ እንድሕር ደጊሙ ግን ኣብ መስኮትናተይ የእትዎ ማለት እዩ ኣብዚያ ስለዚ እቲ ጡም መትሓዚ ከመይ ይሰርሓሉ ዶ ይቅፅላሉ ዶ ስሉ ሃፍትና ቤላ ኣሎ ዶ ኣያረገን ምሽ ከይንገዛእልኪ ዓዲ ቀይርና ከይንገዛእልኪስ ዓዲ ቀይርና እንታይ ሞ ክንገብረኪ ሲስተር ትግበር ነገር የለን ከኣልዮ ብጨርቅ ስፈዮ ኣብ ገድሊ ከምኡ ጌርና ኢና ነሕልፎ ነርና ጫማና እንዳለቀብና ስሪና እንዳለቀብና ኢና ንኸይድ ነርና ሞ ለቀብዮ ሲስተር ዝግበር ነገር የለን ስሉ ሃፍትና ከኣልዮ ሲስተር ወላ ሓንቲ ትግበር የለን ወክስሕ ቀጥርሒ ክደለኪ ሲስተር ኣብ ስዊዝ ደላ ንፈልጣ ኢና ዳሃን ስሉ እያ ትበሃል ሓደ ግዜ ኣለይ መለይልና ዳሃን ሸለል በልዋ ንፈልጣ ኢና ፍሪቦርግ እያ ትነብር ፍሪቦርግ ዝበሃል ቦታ እያ ትነብር ትደልይዋ እንድሕር ኣለኹም ናይ ጡም መትሓዚ ክትገዝኡላ ትደልዩ ሰባት ከይድኩም ግዙላ ትወድያ ንፈልጣ ኢና ንሕና ሓድሽ ኣይኮንናን ንግጥመኪና ሲስተር ትፈልጠኪና ካልአይቲ ክላት ክድማ መሓዛኺ ኣብ በር ንትቕመጥ ከምኡ በቃ ሕጂ ኩልኩም ፈልጠኩም ያን መን እንታይ ይጽሕፍ መን እንታዋዩ ኩልኩም ፈልጠኩም ይሸለል ይድብል ግን ብሓንቲ ዓይነ ይድርኢኩም ንኣኹም በዚያ ጎና ዓይኒ ጣዕ የብላ ኮመንት ይርኢኩም ስለዚ እዚ ጉዳይ እዚ ይሕወት ናይ ሃገር ጉዳይ ታይልና ናይ ሃገር ጉዳይ ናይ ውልቀ ሰባት ኣይኮነን ናይ ሚልን ናይ ፊልን ዝፍታሕ ኣይኮነን እዚ ናቶም ጉዳይ ኣይኮነን ናይ ሙሉ ህዝቢ ኤርትራ ስው ተጸሪፉ ብመን በዚ ወድዚ ኣስሚዕናኩም ጸኒሕና ቀሊል ኣይኮነን እዚ ጉዳይ እዚ ኩላካ ክትረዕሞ ጥራሕ ይደለካ ወዲ ስውእ ድኾንካ ብፍላይ ነዚ ጉዳይ እዚ እንታይ ክትገብሩለካ ከተብስሉለካ ብራዘር እንድሕር ረኺብካዮ ሻይ ተስትዮ ነዚ ሻይ ተስትዮ ጽቡቕ ጌርካ ብራዘር ስውኣት ከምዚኦም ትገብሩ ኢልካ ናይ ስውእ በትሪ ተቐምጠሉ ኣይገርመካ
حفاسي عدم ما نايسو بتري حفاسي حجرية تمتص نزقول عدم ما نايسو بتر ندحر رغيباتو ينفرست خاتم يخيل يا بشودة يس سوق تقاليسو حجرام سيمش سوق حريمو دما ينفرستي دقتو بايزوي سلازي بتري كترخبوا اللوا يا راد الجوج تا بتري كترخبوا اللوا نزود زي سيد بلك هذلو يس سلازي أمثلوا النت زي تامي خبانديرا كارتا صوت كله ريهم ولا فونتي خبل كله توص عاد حنت يبل عاد حنت يجي قطر خلتي لهم عبز ميديا نورا ما تمخانو بك عاد حنت عنده بلينا يتبحل قال يجي قديفاتو منفساوي داف وينا قال اي دون عبز ميديا تات ايراخوان قد بقى قطر خلتس نعيبوما بقى لك قطر خلتس انتي بلو عاد حنت يبل نورا مكوي إذا تولد زي كنقرأك قرصوسي إذا تولد زي مجنوني إذا تولد زي تدافراي بتعمي زقرمك عباي سبيتي كوف كتب الكلا ما زلناش تمثل عدو بليناي تايرو ما كتر خلته يبلو هذا حانت يبلوها خلتس تاسل تمثلها هذا حانت كرسي كتر خلته مالدي I don't know كرداني كد سلازي راي وزي ازا قطر زي انتي مالتي عفان قدميت مع قران دحريت مالت كوي ايغرمكم ملحاسا كمزيا وطم زبلت مع قران ما زتفنددت مالتي ايتفلطوني ايتفتحني حازو يرترا بايزوي كرتحل كان دحر لي خبز مصا برازر ايو ملحاسا كمزيلا مع قرات إل دبلت يلو أقوامات تخكل كموي بايزوي جن بوداي زهزبزي بايزوي بودا بفلاي زتولد ز بوداي نزي أقوال زي بقى خمو غيرو كوفا بيلوما سلازي يحوات نحنا نزارب دلنا سو كبوري يحوات قلت غيرخ نغركم زي ناي كبابدو ناي عليت دو ناي غلي يكونن ابز ميديا زيا سو نكي صرف نغركم بزو واغا كفيلي انا بايزوي بزو واغا كفيلي أبزي ميديا هذا تقامي كمويلو تزاريفو هذا معلتي بوشتي زلون زيلن تزاريبه ترديكم قالو ام ميديا وصي سوريا بيديه بسنا سرعه يدبلكم ابتي مدغاف كلخو مالتي بتام تسمين كيدقسكو سوم كمان وسيد لك غرمكا غري مننو نيغير كاسو تصرفيله بقى تدغاغامي ميسيج انداسددكو سور كم دبل غيري بايزو وانن بقى انا ساكت راسنا خوينياتني همو يلمبر كمو خصارف دلي كونكون ولا اكوتاتي سوات يوم غلغلي لوس تزاريبو خمان ولا بيتسبيسي كوريوم ليلو بزح تزاريب نتودتي ስለዚህ ወጪው ድማ ሶርሃቲቱ ዝወድ ዝግል ተዕቢቱ ከነገረኩም አይከልን እንደገና ይحوات እዚ በጣም የነ አምድጋፍ ደለኩም ሰባት እዚ ሲልካ በአሌትነት ተወዲብካ ኖኖ ሶሪያ አይተحተት ብሉ እንደርኩንኩም ነይና ንመን ይሁን ተቃለሱ ደለኩም ዳ ሶሪ ንመን ይሁን ተቃለስ ቃልስ የለን እንዲያብት ምድጋፍ ሶሪ ንፋለጥ እንዲና ቃልስ የለን ታቃልሲ ነህና ዝጀመርና ያ ቃልሲያ እሳ ድማ ትክክለኛ ደሆነታ ካለ በደህሪው ድመጽ ሲልካ ጉሐፊ ተغير ባይዘው ዘዝ ተለዓለ ሰብ ባንዴራ ስለዘዓለ ዘልዓለ ትኩይናት መስሐለፈ ድመጽ ደማሎ ንፋለጢና ደሃን ጸገም የለን ትኩይናት ኩሉ ነገራት መስሐለፈ መጽዮም ድማ ሀገሬ ሰለማተይ ሀገሬ እኮ ወንግጥንቅፋ ዋ አቢኔር ከዳቲ ወዑ ግዜ ባን ማይክ ቃለሱ ኸለው ግንባሮም ሂወምሲ አቢኔርኩም ዳ አነሳት ገርመን ባይዘው እሳት ገርመን አብዝ ሚዲያ በጣም ዝገርመን ዘሐፍረኒ ሓደ ግዜ ክሬም ከለኹ ዋ ፉሊ ሀገራውነት ሂዞም ድመጹ ሰባት አለው ሳቂ ድመልቀኒ ባይዘው በጣም ይሳቂ ድመልቀኒ እጂ ዋይዚያ ነገር እዚያ ተትድገም ይድብል ተትድገም አንተ ማልተሲ ወላ ምሻለካ ሰርፕራይዝ ተትድገም አብታናይ ቀደምናይ ጉርጓዶን ባተው ነው አብታናይ ቀደምናይ ጉርጓዶ አብታናይ ምን ታያት ባህልሞ ታያት ባህልት ያ ናይ ኖርዌይ ደላ ጉርጓድ አው ከደም ታቢን ፌስቲቫሎም ዳለፉ ማማሚያ انا شايف عليهم هذا قد قاعد تقولس بريت يحلفكم ፌስቲቫል ተወልቆ ማይክ አርከይ ታይዳም እንከብር ኩሉ አዳራሻት እንዳፈለጡ
እሙኻ ድሕብሩ እኮ ክገረመኩም ሲ እቴን ዋልድ ኮይን እቴን ስለያ ብህግደፍ ደልዋ ክነግረካ እቴን ዋልድ ኣብ ብርጌና አመዱ አርኮም ይሕዙሎ ድሕሪ እንታይ ብሎ በዝ ዳራሽና ደለና ትብሎ ነቲ ብርጌና አመዱ እኮ እቲ ኣብ ህግደፍ ደላ ጓንሰይት እኮ እንታይ ትብሎ ኣብዚ ዳራሽና ደለና ኣብዚ ቦታ ኣለና እቲ ወዲ ክሕባእ ከፊዎ እቲ እቴን ዋልድ ድማ ክሕብራ ከፊወን ተተሓይስካ ጥፋእ ኮይኑ نهراي وسمعني نهاجر كا فيستيفال كتو علسي نمنتي أخا تحبه واي زي مزق ديت سوا سراوي تراك السوا الكاري خد اللي أب إيرترا السخا صاب كتما ديت سوا تبلنا يو واو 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 أنا سوا أنا واو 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 ما يكعك أنا كوزيات كبدني دقيقة كأبيل النحدي مايك دقيقة كأببه كم يجيرك متصعب فيستيفالي أياتو نفسهم كفتو معد نفسهم كفتو بس سمع أنبول نفس كلبس نزيوم فيستيفال بالانشنا عند حر توكيسكا برجين حمدو توكيسو مش يميلو يدحدم قول عرقيسو يزحدم ولا هجي تترى مارا أي قدفو من نايقليو أي قدفو من يمسون هادي خونو يولي خونو أبت فيستيفال فرح اللو رعد اللو تعمي زقر زحزن لذي سوو تصريفي سوو دما ترديكم مالو نهاجري تسويو ازيا سيريسو صدوا يحوال سوو نهاجري تسويو ازي كخبر يدلو ما نمسب بجيجا خمان كالعلو عيقباني بجيجا كنقركم بجيجا خمان سوو إلكا كتلعل عيقباني نوري امنوني دلو ولا تقالستو لخونكم ولا مدقاف دلخم انا قلت سقيرا خنقركم عيل لعل كايح مسمري بك قالك الصوم ولا حنت دقبرو ونقري باللوم عبساي باللوم هاجر عركيبوم خوي اتا هاجر مكتصالن دي مكتصالن ناتنا تراي ناتكم تراي هذا سبب يتصاوتلالو يسوا يتصاوتلالو نزي سبز كمي غيرنا كنسعرو ناي بوتاتنا تاريخسي كمي نقصلو ختبلال كامبر وا غورغوان داتو بكبرتهم تسوؤلكا سواتسي ام ميديا خصرف غبني بايزو موها ديخا عويفكا ابوخا كوفا بيلكا نتيوم ابو من اديومن واغا دخفلو سبات نوريو دقالك ازيا حجي انا ايدغفان دبل حدا سب كتمصال لا يتخنيا زازروا صري تزربا ايدغفاني زاميك تزربا دلخا كبلني كل مكنياتهم نفسه كف جزا حدا سوا لنا كلنا ابونا يكون ادينا تكون حونا يكون حفتنا تكون اكونا يكون امونا تكون حدثي الله نغركم حواد نسل منتاي اندهريلكم نسل حجر يلوميم نزيوم كتخبروا يدقباكم يحوات زي خبر جن منغست ايرتراي نزيوم زي خبر دلو منغست ايرتراي مسوز تقالسو كمان بايزول مسوز تقالسو ده يخبر الصومين حنت لتينا تبهال سبيتني راح حج لمثال نزل فيلمونسي كتبت سواعتا تقليما محازوتا تقليما امش اب جرمانيا تقمت تاسبيتي اكونتا زي اكريكم يصنح كتري وام انت كسم بديو تفلطوا سباسي اتي كمي عين السدي اخي كتبلوا يا كريكم يندحر علي مالتي اسك نزل يا اخوان زيادة تخون زيا يقولاتشو زيا سبيت زيا رايوا إذا سبيت زيا رايوا لتينا تبهال لتينا قويتم تقاداليتيا سووك تصرف كله تايقرا مسيلكم صبوك قبر كايلاتو نتفي لمون زبهال زيا لتينا تبهال زيا اب جرمانيا تقمت كل سبي فلتاي اب جرمن تقمت سوق كتصرف كله
እንኳ እሰይ ጸረፍካ ኢላቶ እዚያ ሰበይት እዚያ ራይዋ ለቲና ትበሃል ተጋዳሊት ያድማ እዚያ በይናይ መገዲ ሕጂ ተጋዳሊት ትክትከው ተጋዳላይ ይወል ከዳይ ሪኹም ሞሎ ስውይ ይጥል መጀመሪያ ተጋዳላይ አብ ሀገር ምስመጸ ንስዋአት ይጠሊሙ ተጋዳላይ ሀገር ምስተቆጻጸረ መጀመሪያ ዝጠለሞ ነደ ኤርትራዊትን ንስውይን ጠሊሙ ከም በዓል እዚያ ተጋዳሊት እዚያ ብጻያ አይተخبرني رايوا እዚያ ስድ እዚያ ኣብ ጀርመንያ ተቀመጥ ኩልኩም አኽቱፍ በሉላ እዚያ ነዛ ሰበይት እዚያ እንደህረኺኩማ አንተ ባዕለገ በጽባጽ ይልኩም አኽቱፍ በሉላ ነዛ ሰበይት እዚያ ለቲና ትበሃል ኣብ ጀርመንያ ተቀመጥ እዛ ነውራም